هاي مالك كاين من تاي هاي سلز دلخ يا خات زارب بعلقات فلج لك الله حجتك ايه سلمين تاع خنا دي امل الحق انا صار كن زارب ما بحق تكفي على خير نعلف انا اريدك ملي شغلك قبلني لا انا دا مهر الله صبق الله انا سوق لا يسمعنا بدال ما تقول سلامات مو ثانك يو اوكي انت يا مسلكم تا تغرينيا تبل معازنا قرب ابز زلو غزي خمس تعفافيت سلتمسل تصلي اختكون تخيل يا بحاو منغست مرጫና ከበሳዘ ወሰዶ ትክክለኛ ትርጉሙ ግን ከበሳ ጂኦግራፊያዊ ታይርባል ስለሆነ በአት ተሐዝ አሪኻያ ስለዘለኻና ባይን ምለሰን ቀንድ ነጥብ خنقمጦ ደሊና ዘለና ግን ብሎጂክ ደረጃ ማጆሪቲ ናይ ጽብቁን ናይ ሕማቅን ተሐታቲ እዩ እንተልና ኣብ ኤርትራ ቀንድ ተሐታቲ ትግርኛ ብዛዕባ ጥፋት ኤርትራ ዝሕተት ትግርኛ ብዛዕባ ጽባቀ ኤርትራ ዝሕተት ካ ትግርኛ ስለዚህ እቲ ማሕበራዊ መዋቅር ገለ ንሱ አቦቲ ምናልባት ንሱውን ካል ትርጉም كهب يخيل يخون جن فاكت نسي تاتخكل جن بخمينا نجلسا majority responsible الله ودو يبولونيا نزي عينا نملس ولا minority مسا ولا تحد مسا ولا تحد حتى يهلو نزا حتى زي أخذ حتى بتخكل نحرك ملس كوينو خا yes majority حلفنا الله يخبلك جرم نعملت كم بعالحوتك يا جمير كون عنتو يتايلو كنت صوعهم افتقالسس حلفنا تالن سلم دي حلفنا توس زلخات بالحتة شاخ من كتملس كتير الله قال سلسله بقس كاطرح يكون نبين حدا سب قال سبقس يخيلي حلفنا الله ودي حتى ناي كلهم كملس انتلكا كن يبلو نحطو بزحات زملس ماجوريتي اب ايرترا ز كله شغرات زغطمنا زلو ازي حلفنت كوسد زغبو اكل سلازي يوسد زلو ايو نصور زخونه سامخا دريبلانا نصور زخونه بوليتيكا وسانتات اي وسنن زلو تخكل ندحر 10 عامات ابدغن نساقلينا خوينا 10 عامات بهيقدف نرقص انتلينا خوينا ومو حدا طرنوف حيل وسيدنا لو تخنا مص زي مخالنا اتي تطرنيفو خمص زغبو تግርኛ እዩ ስለምንታይ ዝብል ሕቶ ድማ ትግርኛ ስለ ዝኾነ ጥራሕ ኣይኮነን ወይ ትግርኛ ስለ ዝዛረብ ኣይኮነን ዝበዝሐን እሱ ስለ ዝኾነ ኣብ ኤርትራ ክረጋገጽ ዝግቦ ዓወት ዘረጋግጽ ማጆሪቲ ካ ትግርኛ ስለዚህ ሓላፍነት ክወስድ ክኽእል ኣለዎ ክንጽውዓም እንተኾይና كنمصام انت خوينا قال سلعلنا ماجوريتي سلو زخنا اينا نصوعهم زلنا ماينوريتي خوينهم كخصوعنا يخلو دو يخليهم كدمع يخلو دو يتحطو نناتي دليتات زي مال انت خوينا اي سعبني سلازي كنا ماكو قال سلعيل بتسعن حد انت متصني هاود حوبه سلم انت زي صعبو سلم انت زي تعوته ماجوريتي صعبون ماجوريتي انت زي صعيبو امودات تدخيمي يطفئ majority minority تزي صعيبو اي عوت انديو زبل حتى له ويل كنوح يخيل كن عوتي منيات majority يملسو يحطو majority خوينس يملسو يحطو اتو وحدات زي مصنبارهم منالبات غزيو حصر زغبو نيرو كنوح يخيلي اما ودات خملسو يخيل دنتلنا كن 100% يملسي majority يملس كل غزي سلازي نزي ابزي عينا نحزا ناي majority حط ناي minority حطو كن بخمي نرايو نزبل كن اي غبو من كقالو سخبل لي زغبو نو كقالو اي خول زبلو ساندي خحلف زغبو نو بوليتيكاو حتوناتهم بولقم كينون مسخا كونتريبيوت كغبرو يخوليوم مسخا خدارادرو يخوليوم سقاتاتهم كقمطو يخوليوم ام مفتحو تراز صاوت كن ماجوريتي سو تا ريسبونسابيلات مصح جبزيا مبار نحر ازو خوينو تحقي حلافنت اب حماقنا بطبقونس من يوسد زز حدث مسيلوسي إذا نتفوق زلنا طفات تقرنيات حتى انتيلو كم يجينا يخون سلمنتاي كم تبيلي الكاس سلمنتاي تزارب حق ده يكون هنا تخك الحكي حدا عفار مسيو ناي ايرترا نحنا طفات حتى تقرنيا يخون انتيلو باي وجن تخكلي سلمنتاي نحنا دينا نجزا كازلنا زبل ملساي ملسلوني ولا انت زي جزا هو كابتس جزا زل حيلي منطيل حرنته هو زخيل كن اني سلمنتاي انت الكان ماجوريتي سلازخونكي ابزيات من لستا تعمل سخينات سمعني اذن اتي رديت يزغلط زلخو كن فاكت سنيو زغلط زلخو نكاتعلو نخلينا صح مودات حادث هو مسيو
أنا خطف إجام كات قبر زلخا دجاني خان تيلني تخكلي وسلام أنت أنا سياسة أنا مريض إيه زول أكلات الله حج سلام أنت أنا عايكم تقولن سياسة دون عاي وكلني زول ساعة له نو سياسة وكيل كان زي وكيل كان يكونن ماجوريتي سلوزخون كان سياسة نعمل قاس حلفنا تلكا كل سمع العلكام الكلاس أنصار عماتي زيادة نسخ حلفنا تلكا كوفندن بال كلنا لك أهم تنا يكون ما تخون تعالسي كنا ما يوتس عنا لو أبرنت بحرق الجوار أكيد في ومني رح حدك زي يوتس عنا اللي لهم كقالوا سجميرهم تعويتهم ملودو أي تعوتن إيه حماقات سلوزخونو بوليتيكا وسلت سلزي تتقامرو يخون زي تعوتوا أي كونن ماينوريتي سلوزخون يتعوتون كسبوا ما يكالنت ماجوريتي سلازي تكون النت بخمسين عق إني أتاناتي سلازي زقالات زيجن sometimes شجري فتري مردات أنت زيجر كلو شجري فتري موسهم تكالو سوزلهم سلطان مسحسكمون نحنا زيادة تقاليتنا لكم سنة عنا خطرقتنا ياكم نو سلازي زون بزقب أكمل لسالو نحنا سلطان تقاليتنا سلطان نو حصلوا زلنا من قد حلفنا الناس لو زخوني حلفنا لنا الناس خاطو حسكا كن رقص كاز يكون خنو حسكا حلفنا زلنا سو ماينوريتي بزعبه سقعاتات وبزعبه تكل زلو حق بماجوريتي زوسن زلو وسانتات ريتن تقاومون يبلونا يسمعني ماينوريتي سلو زخوني انتي دا مساخه مصي كونتريبيوت ابز غبرلو وحسنت ترغاغصلو مخانكا ناي محلاو حلفنت الله نصاب مسرت حقي زحلوكا مسرت قلصم ببأس جري كون زحلوكا مسرت حقي كن حلوكاي صوت نسخات تترغاغصو حارنت حقي مركوس زغبره نخلو زو حسن مخانو ناي محلاو حلفنت الله ونسو ودت هاجر حساب زخون سلازي بخمزينا خن ملسو زلنا كبرحاو تا اكزامبل زناي ኢትዮጵያ ምጽ ኸያ ዘለኻውን يس ماينوريتي ኮይኖም ተጋሪ መርሖ ነይሮም እዮም نخندي كتيلو زبل حتى خملس كلا بتحدى أنت عينت ماينوريتي خوينهم جنت عينت باوري نيروهم كم فلات يدلي أنت عينت زعبين كمت إلا مودات وخا هو نسان دي عمو توصيت أنت كوينا مفلات تدلي نسوت راح زي كونه خا تتكاملوا سلت أنت يمثل نيرو خا مفلات كدلي الناي مالتي بعين ماينوريتي نرايو political legacy أو مسفيرهم نيروم نسوم بعين ماينوريتي ماجوريتي توهذا ديرو ما يكونوا سلطان حزب political legacy جن هنيت يوم نيروم مالتي أفسوس سنة أول سلازي أنا بزي آخر عازو خلتك كسام بركات ماجوريتي يوم بقى فقاد حتيتهم مجمرة ماينوريتي فينهم كم إيرتراويان كو ماينوريتي سنبرة إيرترا فتيرو بدي ماجوريتي سنبرة سونغن ماينوريتي فينهم أبدو تبقى ماتيهم أفتي مجمرة ذاته ولنا بدي تبع نحموش نكتن بعدي هادقنا بعد أوروما قال خمسون كله وقفة ما يكونه رديكم من الله حسابهم اعتقام قال اعتقام نت ماجوريتي يوم حجركم زمر غيرهم أبدي أحجز جيجان تعيشون غير مالك هيك الودس بله عطيك أميهم يا نما جوري تغير أميهم بحسب درجة تشفع قناتاتي ده هذا طبيعي مذكركم ما عليه هو بجكاين حتى إذا لنا قال زبل حيل بمولوت ترقيتي تحليف الفعل مالك ملس كأهم كتسرينا ذهر ريفورم جري مستناي زبي تبع مولو ده تسبينا تطوعي نبدين ناز في اللي فترة الله مسقى في جهر ملكم كحد قال زبها لكنا يوعى تريهم بيدو لان ده تريهم كم نعمة شرش هذا جوور لاو جوا قال نيرا زرقوا نمبالي كتلو مجاكا ساميل تعمل دخيمنا هنا نحن بزي وعلنا قال لندينا قلت له دحن سقام يلا سامن قلنا مرحبكم يحن سامني وش يسرح لاتني قلت له دسو عاركي تزارو نو تي انتاي دي تي مالسي ولا زنا إثيوبيا خم أبنة نحروسي ناسي يا الصوم حوحات أكون إثيوبيا زم حضروا نيرم integrated جيرم سربعة ودب يوم أما حجرما وكلنا نايبع الأورومو ناقل of course أفتوش تيجي تتقومش ترانيرو كله تناي تقرأ حيلي كان بيهر مالتي أو استطعمش ترانيرو مود أتاقن واقع في الوام حجتاي إنه بالي أنا تي ماينوريتسي واقع في الوام أفتانا تنباهم درفتات تقرأيهم كوينام إجابة مفتاح إثيوبيا كيبلو تمتيتهم نميتن 30 مليون هزبي
زي عقمهم وطمطم إلهم مودعتها زخفلهم زلوا قارئ يوم مالتي تنكالوت كوم عين وطمطم زي بلها أنت عين بيسفول ينبر الله لس رأيهم تفللي مالتي جتاي مالتي ماينوريتي خوين كاسئلك خيلك وطمطم ترأيلك تنفحك مودعتها تي ماجوريتي أبستر الدوان كبر أكام خان تفلت عليك هجي ماجوريتي كل جزيت عبي ترى يزلوا مالسي كم بيهر كنحاسبه خلنا حلفنا تعلو بق حلفنا تعلو نتفقات خون ني لمعات كم زدجو خلص صنحسي انتايو تي اوف كورس تي ناي تفقات حلفنت حد هكا يسب زي قالس سهوس لزخونه طرح دقش زحدر نعاي مصيو بصنكم يقال خبلنكو ايدلنيا جن اكچوالي ناتكم حمقت الله املوات ناي سرعات اي نتحጋገዝ ዶ سخمتت ويك اب تتغبرتم تغرينياكو سرعات دواين بلن تويل نغن او حق خايز بلو مالتي زسويلو نسلا زربا مصيلو اب قالس زي لسب ساوس لزخونه طرح حمقوتنا باين تدربيله يقبلني እንዳታ ቃለሰን እሺ አቅሙ ምሳይ ጆይኒት ኮኒ ዲዩ ንበይኑ ዲዩ ባይኒ ሚንስ እንዳታ ቃለሰ ኸለግን አጽቂትኩም አለኹም እስራዓት እስኻትኩም ሓይሊ አባኹም ይዘለኮት ሓይል ተይል ግን ወሓቂ አምልዋጡ ሚት ኻሚቲ ማጆሪቲ ይዝቅየር ማለት እዩ ናይ ግዜ ሕቶቶ ዘይ ኮይኑ እምበር አሞዳታውን ማጆሪቲ ይዝቅየሩ ማይኖሪቲ ቀይሮም ወይ ቀይሮም መሲ ዓፋር ዲን ሻዕቢያ ቀይሮ ወይ ቀይሮ ሲ ታይኽገብር ዓፋርሙ እዚ አስርድት ነገር ከምቢር ዓፋር ሲ አብ ኤርትራ ለውጥስ ወላ እስከ የምጻየው ስርዓት ዚ أبي يدوك بلا بس مرة خوين عفر كم حاضر نهزبي أرتاح بتحسبه أي كال كم حاضر تفتينه بزخون حيل خا جاس نايسوس أنا جزيت راح كم حاضر زخل أمود أتا زخفلو واجا بالطعمي واجا زخفلو مالتي سوفتي تقولي أنت يا أخي قبر زلوا مست ماجوريتي زلوا إنتجريتد كوينو كنبر مست ماجوريتي كوينو إنتجريتد كوينو تقالي سنة سرعات كقالي مثلا له تماجوريتي جن عفر سلزي تحوسه قاس دويل زبلت الله خوينو زي ما مخنيت طرحي مالتي ماجوريتي زخونه سب تحويش اي تحويش نربح عمبر نعخ خصاب كندو اذا اكل عبي ترى ايمصلكاني ناتك حمقتي مول عقم له استغنيا زبحال حبرتسب بس ناي تقرا حبرتسب حويسكا نسرعات قيرو سرعات كتكل مولو عقم يزلو منم ነገር ይዝዕንቅፎ ነገር ዘይብሉ ነቶም ካልኦት ድማ ኣብትሕቲ ኢኹ ሕሶም ክእሊ ማለትዩ إذن حردك إسجن نبعلو يتفق نتوم ماينوريتي نبرم زلنا بحراتون لكيموم يتفق مالتي سأزبزينا كن ترجمة زلنا تي خالق جن ولا حنتي تي سونا يكونن أنا كساف كله إذا أكل ونا يكونن تي كأن شجيرنا زلوا تغنيا سلا زي تسأجله وي سهو سلا زحام أجله يكونن بحافش حمقنا كلاتنا إلى زقالصة استوصني أمون زيمسي بتعمي إن شاء الله أزيهم بقى بقصر خطريهم كل حاسي نايستوصل نقول مافيات يوم زياتهم نزيهم كمافيا خوين كاريخة بيري حتى كان نزيهم كتطف دحر تفاعتهم كميسر حتى كان حطي سو بزيا نردايات ودش بلا دحان كي ورير كهولها دس بلا تعالوا ودي اوكي دس حاوي جميل انا سنتاي تحتوناتي مثلك يا حبيبي ስለምንታይ ቃልስና ግን በማጆሪቲን ማይኖሪቲን እንዳበልና ንዕቅ ነው እቲ ወጻዓሲ ንኹልና ኤርትራውያን እንደኮነኒቲ ስርዓት ዝደህኸና ዘሎ በሓፂርሲ ዘጽንተና ዘሎ ማለት እዩ ምድሃቅ ጥራይ ከማን ዝምጠና ይኮነኒቲ ስርዓት ዘጽንተና ዘሎሲ በሓባር እንደኮነ ኦፍ ኮርስ እቲ ከምታ አንተ ይክብሎ ዝጽናሑ ኣይኮነን ካብ ኣውራጃ ናብ ኣውራጃ ካብ ገዛ ናብ ገዛውን እቲ ወጣዓታት ይፈላለዩ ኩላትና ንሪኦ ዘለና ስለዝኾነ ማለት እዩ እንድሕር ወፃዓ ኣለና ኢልና ንኣምን እንድሕር ሃሊና ኮይናሲ ስለምንታይ ኢና ብኸምኡ ዓይነት መለክዒ ንዕቅ ነው ነቲ ቃልስኻ ክሕግዘና ይኽእል ዶ ኣነ ሕጂ ቀንዲቲ ነቲ ቃልስና ጎቲትዎ ዘሎ ዝብሉ ካብዞም ቀንዲ ነጥብታት እዮም ኢለ እየ ዝቐምጦም ስለዚ ብኸመይ መንገዲ ኢኻ ትሪኣ ዘለኻ ውደስ በለ ሓቢበይ እንታይ መስለካ እዚያ ስርዓት ብሓባር እንዲዩ ናይ ሓባር እንዲዩ ቀጢጥና ገለ ዝብል ኣይሰምዕላኒ ኣነ እዚያ ከምርድእ ክንወስዳ ማለት እዩ ኣነ ብዛዕባ ቁስሊ እየ ዝሓስብ ቁስሊ ሲ ነቲ ዋና በዓል ቁስሊ እያ ማለት ቁስለይን ቁስልኻንሲ ቃንዛና ንሕና ጥራሕና ንፈልጠን ሕጂ ኣነ ክዛረብ ከለኹ ብማዕረ እንዲዩ ከምዝን ገይሩና ዝብል ቋንቋ ይጥቀምን እየ ናተይ ቃልስኻ ግን
نتتوجع زول حزب إيرترا حران موت أيمش حجي انت مسلك قالسي بمنصل قسلي زي خنفلط ازلنا بمنصل قانزاي قالسي قانزاي بحتر زبله مالتي زي وناب قالسي امتيكا زولو برغص قانزاي زي ردي تردي خان لخا ناب قالسي امتيكا زولو وصعاتاتكا سلازللخا بوليتيكا نقحتون سلازونن نتسرعك تاليو متي خلخا امو حجيتا مسلك نخلتا با حساب شي دسبل عبد الله بو تكي حوي أنا أنت عايز بلك هذا اللهو قصلي بالكاني لا أنا عم قلت كاني قصلين قصل خانجن نتوم واناتات قصلية تملكت مالتي جاء بيرترا أي قصلون حبرة سبني إرترا لا أنا عم قلتني أنا قصل لني تا قصلي كأنا عيات أنزوني أزيع تا مقتي جنتها يلو إذا بمعرق الزبل حسب أنا خمس بل إذ بلك هذا اللهو نصو بتعمي زقتك نمنتاي أبي إرترا معروض عوني لن بحق نحرق نيتيل أتيخا مالتي not only نسو طرحونا يكونن كم تحق ترى متيخ سب انتاي كقرص اخ المسلكه او سرعتكو بمعريات فينا خبل خل نعاي سبات راح يكون نطفي لي سب نا جنريشن كنت قوم تخليخ بتصخ اليو كم زنا هيداويان فريخه كنت كو اليوم معلت حاليكم كيد نخلينا ليغاس خيتر فينا عاد في لي انا مننتي بنقرط فيو ባህለይት ፊልለይ ሃይማኖተይ ኣራኺሱለይ ታሪኸይ ኣጥፊለይ ሶ እንታይ ንባሊ ኣነ ክሳብ ኩሉ ዝኣክል ኢንዲቴይል ኢና ክንሓስብ ዘለና ንሓደ ሰብ ታሪኽ ዘይብሉ ተረኣ ኮይኑ ኣፍታ ዓዲ መንነት ዘይብሉ ተረኣ ኮይኑ ኤርትራዊ ስለ ዝኾነ ጥራሕ ጠፋኣሎ ተረኣ ኢልካዮ ኣብቲ ናቱ ታሪኽን መንነትን ዘለዎ ዓዲ ክሳጊሙ ክነብር ይኽእል ወንሪኦም ኮለና ኣማራፅታት ዘለዎም ሕብረተሰብ ኮለው ኣብ ዝተወሰነ እዋን ሳጉሙ ክኽእሉ እዮም ይነብሩ እዮም እኮ ኣነ ግን መሰረት ኣማራፂ ዘይብለይ ማለት እዩ ክሳብ ኩሉ ዝኣክል ሜንታሊቲ እዩ እና ከነማዕብል ዘለና ማለት እዩ ምጉት ግን የብለይን ኣይተቐንዝኹምን ዝብል ምጉት የብለይን ናተይ ቃንዛ ናተይ ቁስሊ ግን ንዓያ ትምልከት ኣነ ከዓ ኣምሪረ ክቃለስ ግድን እየ ክዛረብ ማለት እዩ ኣምሪረ ክቃለስ ተረኣ ኮይነ ከዓ እዚ ዓይነት ቃላት ክጥቀም ባህርያዊ እዩ ማጆሪቲን ማይኖሪቲን ክንበሃል ናይ ግድን እዩ ማለት እዩ ስለዚ በዚና ክንትርጉሞ ዘለና ቴንኪው ነቶም ካልኦት ሰባት ከዓ ዕድል ክንህብ ደስ ብለህ ሳጨን ፀር ይብሉ ኣለሁ أنا سأل عن ذي تسامع لك حتى لو ديما نورمال انت يقولوا مثلكم انا زي عاركي صنع عن شروع عاركي انا دايرك عبيت سواد عندكم نعاكم قدف كم زغبر قلا يبلكم ني ترى راديوكم تزاربوا مدرك كفيت لكم نوت اللي سب يا تحطوا غدا اوكي ابدي حاجه تايريه كلنا تسامعنا علينا تي زبزها حبرتسب نايتي حدا هاجر زعابي نتهاجر على يخون نتهاجر نايم دفاع عابي قدهم زل ورينا مالتي كلا ايون انتايرينا I think نقدر رسول تزعابي حبرتسب كاب ترجون اسمهان ما يسيتي وصع اوشت نعون باستفعال ليمس كم دران كم زهجد السبب دسبل ولون كل هنا حاليا رجعنا زبال يكونني هاتو بعد حدا بعرايسي بعد كل تبعرايم ترينا نو تريحلا دير حدا بعراي تسريق اوبسي تعادي يقولون تعادي نستيل مستحاله اللي فين تجيرو حارس غالي which is تي بزح حبرة السبن تي وحدن سي او وهم غيرنا راي مايتين كم زين دغبر دكتور مخنياتو سي ኣብ ስደት ተመፂና ካብ ኩሉ ኢና ተሰዲድና ኣብ ተመጥፋእ ከጥፋእና ከሎ ንኩሉና ይጥፊና ግን ሓደ ሓንኩ ይወዲዩ بعد ሓደ ሰብ ወሊዳ ዝነበረት ሰበይቲ ሲ ሓደ ወዳ እንድሕር ተሰዊዋ ዝምዛን እሰይ ዝብል ዘለኹ ዋላ ኣብቲ ይፈላለዩ ዋላ ኣብቲ ኤርትራ ከለና ሲ تبدو بزنبرن انت بكال بكفالنا اعتراض زنبرن قمت اتولك خلي سدرا بيت انا هير سوكا زبر بيتايو تاور حدا كنت كامل لامنا غوهد دكتور سوري حدا وصعنا زبل نمطفايا تاور تطقمنا الله غوهد دكتور انا ونع اخدق ما دي اللي متان كلنا تسرعس زي هاجرنا زول الشفره كل خاص ترجزل خاص يتوز عين الزرابه سلاز الزرابي نو ربنا كعبت كامسا زول متان كولي
أنا نكون ما كان تلي أنا أنت عايز بزول الله مسيل كدكتور دحين كتقف حيها مالت صبونا من بحال نزله أنت عايز بزول الله مسيل كتانت بحزني السرعات نبوملو حزب إرترا أمنو سكف جزا أبشجرات عشيو أتي وضعات اندحر كوين جن أيكونن دو بمنجد أو رجان وردان نقول لك هبجزا نبجزا يفعلوا إيز بزلوا هو حجي ساعة عمتياكو أغلطيا أجا عمتي حجي مش أندرستاند خيط فتر مالتيو كم زي خاب كونه جن يخ عز بزلوا كم زي خاب كونه جن نقابلنت أنا ود خبساي لا خبسات بالني ولا ود خوساني ولا لا كما سلسلة زنبرت وكي أنتوا سلسلة زنبرت ولا بس أيضا تكي عاركي وتغنيا كتزارب كنت كمل تزارواي تغري بولو قال لك تزارب بولو لا قال أنا سكوي مزبوط زلخو حجنا من تاريخ كم خمسة أنا من تاريخ كم أمتيا كم أتبل سنة زنبرت نمرد أتاك ردي أمبر كومبليت إذا عينت وردسي أبقى الناس حجاز أيكونن كبس للدولغي كلفكم نيوخم منبر دغلا لي نعنا نقالسنا كحجزنا الزخل يكون كخيدنا الزخل يكون of course كابجزا أنا بجزا ولا خبوتا أنا بوتا توزعتها تفعلالي كم وزعت من قد جن يزبط زلخ أنا ندحر توزعي بالندحر هاللي ندحر كوينه نوزعتها ناتي كملش يقوي ندحر هاللي ندحر كوينه بيني تراي نخيد يكون كحسب زلني كم إيرتراوي حاسبه بمنقد ناتي بوليتيكاو نقحات ناتي تتكيمي اتا ابقالت زيو فرزلو ابقالت خوصلو زخل منقدسي كفتر علني جوين نخو قبرسي كسرح كخل علني ناي مسرح حلافنت علني ازبلو حلافنت علني قبل كله ما قلت لنا انا ابو تبدا كترينايو نحجسي اوكي اتا عابي صورك كم زلون ست تزراوي تغني عن تغرني لنا سمع بينا حجمتها نبتطاش ممكن مايتي فوكس ناسي ما بيك خونا له حجي انتايو كاكلت ጭሩሃ بقرب زلواسي حانت بيد كابلو حجي تزاري متراي نخيد يعني وربتاش مبل دلي حجي زرانا يسي we have some facts something لنا حجي نفسك ببتا تسمعوا انت مسيو نمنتاي زي قداي زي وريد نزلو وديناي أنا كنت بهرز بال حاسوتي بهرز بال أبي أتراينا نقدي زلوا مسترزق لا يتكمل نت بهر because هاجر ما يتي بتكلمنا بجز بهر هاجر زبالة مسرتها على سيفة نزونا بحوار كنا جن حجتها أتلس دوات أريرنا أنا 9 يسياس وريسنا زل هاجر حجي تقن خرجنا أب زي أب إرتراز زلوا شفرة صار هاجرن صار هلاونت حزب إيران صار هاجرن مخان ناتينا كان كله كنرد زي ما بقعناي أبيت رازلو سرعات حقاو مهم فين عمز مرسه عندنا وحيلي إيرترا ويان نسألناتهم كسلوال أتيا هاجرومن بحلومن لمدومن صليهم كمبركه كلهم ويكا تعدخ قرفالهم حجكو سجرا دوا عافناسي بسنك حمك الناس أبي مسكين ريهم وده حجي يوم بأوروبا تخصصواتنا بعد جوني يخون ولا زم حجي أساس بفلا أمريكا وإزرائيل نهيك سرقات محبرسي سجرا دوا عافناس بنتصوري مسكين نازلو ندايو نتوم أبزلو أقل تتقيمس حقنا أمريكا تتقيم خسرنا له مايدي نقر معي سلامنتاي تكال عدب ابزي مسينا همان بايتو نحن كل بايتو نا بايتو عدي بايتو انتي بالباطنا فتحسي بايتو خاي نصق بايتو خا يركب ابتن زلنا يعني عادات بايتو تات مسرسه زي كان لازم بفلاي زم نقاوم زلنا ببول كناس لنا خي زلنا دندر مليو امرين مايدي حجي it's interesting for me. It's purely سجرا وعفنا هذا سرقاتنا يوكي همزي لقح محبر أبزي مسريتو كده كنت كان فاتين له حجي ترى أنا فينا ويلكلهم محبرون كموت قتل لالونا من هذا محبرتين إرتراونت نمبركه نهدف خجل زمرس أشوفه عن نكال أسيرهم حجي كنا أبزي آخر مسد دريزة لهم تاي
بقى إذا تقرين أنتاي أرمع جدا نحرر له خينو ناتينا هكا ناتكي جدا خير نتتقرين نروح وزلنا حبر سبسي اسكي اب تليفوننا خابزيهم حبر سبسي كابتم إيراتهم قالوا زبال كنحزم ندحر فتينا نتاح نقبر نخيل زون كنزارب مناتو تاني 5 ساعات نبات أبوات ناس تخلوا عرب تقرين كنا رازبلاس تقرين حاجة دارك أقول إيرات زرب الله وايد تعرب كاب ذا حاجة نزلها which means we can communicate really إذا كذا حاجة هندقاقم وزلناي نحنا أسي واي نحنا نتمقالة حواتنا خنا تسأي كنا نبينهم تسمعوا خمس لكم كنا وافتينو يتعاوتن because it's minority so فتينو يتعاوتن minority because نحنا خمس لكم تي majority نتم minority حازم كعوتي خيل يجين نعم تسمع أنت زي بها خمسة نساتهم كلهم يمسح أنصاره تسيهم تاجرت معلنات شفاته زيك واحد أيكسان يوم ما يدري نسو خي شفت نصهاون كي تدكم خد زلك حجس نتنبين وهاي نسمع زلها هاجرا وعمام مهان فينا نابقوم نحن حجي كانت السوم زي ما خلص بالطعم هنحسبه لزلنا قدائي وهلا زي هاي كلها نعمام كتكون الله شاب حاجة تزارينا زلنا كلتي و مهلاوان زي مهلاوان قدر لو خلتي وحبر السبتينا خلت حبر السبسي كما بايتا خوفي للزارة ولو دمدبالون كله خخال الله زولي زلني تانتي نبعكم دخول لهنا عمامنا اسكاب كاكال حبر السب حادة هوها كمي ينبرن انتهالون كنفلت نهال for next time بهاله thank you تحكي لك ترى سوق لكم ده سنة أنا بدنا حلفنا تنين عن مثل الجزء رجو أنا عايز كعدلها بني من البات أنا يدرس بلي قرب زي تسامع عن قال خلت نت برخيب اللامو ما كردك تردانس لز دلو خوي كم زي خلا يكونن عادة تخبساز بحال بتقرنيا أنت تصوعه مالت بيراو قالسي ويد ما أنا حدا ما حبرسب وتعات رايك تجلس أنت دا جميركا ናይ ሓደ ማሕበረሰብ ወደባኻ የለካ እቲ ዝውድቦኻ ማለት ሓደ ወዲ ኹናማ እኮ በስመራ ኣሎ ግን ኣብ በስመራ ኮይኑሲ ብዛዕባ ወፃዓ ደቂ ኹናማ ወይ ክብርታት ናይ ደቂ ኹናማ ይክብ ማለት ኣይኮነን ኣብ ከበሳ ናይ ስርዓት ክልወጠሉ ዝኽእል ናይ ጂኦግራፊ ቦታ እዩ ሶ እቲ ስርዓት ክልወጥሲ ካልእ እንታይ ታሳ እንደሓን ከም ኣነ ብከበሳ ክወስደ ምክንያቱ ፖለቲካ ይክጥዕመኒ ማለት እዩ እዚ ግን ትግርኛ ዋና ከበሳ ይኮን ካን ምባል አይኮነን ናቱ ትግርኛ ወን ቦይኑሲ ጻዓቱ ዘውጻሉ ገለ አይ ንከበሳ ከድህን ብዙሕ አይራየንን ትክክሉን አይኮነን ኢለ ዝሓስብ ግን ኣብዛ አንተ ናይ ከበሳ ጥራሕ ወላ መላያ ምንታይ ናይ ከበሳ ጥራሕ ናይ ኤርትራ ሙሉ ሓላፍነት ኣለዎ ኮይና ዘለና ጎይታ ያ ተባለኻ አዎ ኣነ እሱ ሰማዕኮ ግን እንታይ ክብል ድደሊ መስለካ ኣብ ከበሳ ዝኾነ ስርዓት ኣትዩ ናብነት ኣማጻጻ ናይዞም ገዛእቲ ኤርትራ ዝገዙ ስርዓታት ተሪኻዮም ካብ ሻዕብያ ጀሚርካ ብምሎም ኣብቲ ከበሳ ማሕበረሰብ ብዙሕ ወፍሪ እዮም ዝገብሩ ኣብኡ ካ ገለ ሰባት ይነብሩ እዮም ሕጂ ዋላ ዞም ማይኖሪቲ ንብሎም ዘለና እኮ እንተ ብዙሓት ደቂ ከበሳ ኣኽቲቶም ክዕወቱ ክእሉ እዮም ንክንደይ ዓመት ነብሩ ዝረኣኹሞ እዩ ከምዚ ናይ ዓንተወይ ትገልፆ ነርኩም ናይ ኢትዮጵያ ሕወሓት ብዙሓት ደቂ ኦሮሞ በተሓሳስባ ደረጃ ማጆሪቲ ስለዝገበሮም ደቂ ኣምሓራ ስለዝረኸቦም ደቂ ደቡብ ስለዝረኸቦም መንግስቲ ኮይኑ ሶ ንሶምን መንግስቲ ዘይኮኑሉ የለውን ግን ክወጥቁ ከለዉ ነቲ እሶም ዝሓዝዎ ማሕበረሰብ ለኪሞም እዮም ዝጠፍኡ ሶ እዚ ትግርኛ ስኸድ ክድሕን እንተኮይኑ እውን ከበሳ ክትህልዎ ኣለዋ እዚ ማለት ሲ ዋንነቱ ክህልዎ ኣለዎ ንምባል እዩ ማለት ኣብ ናይ ሓባር ናይ ስነ ልቦና ውዳበ እውን ስለ ዘሎ ካልእ እንታይ ክብል ደልየ ወፅዓና በበይኑ እዩ ትብል ኣነ ብጣዕሚ እያ ትገርመኒ ማለት ሲ ወፅዓ ምንታይ እዩ ዝግለፅ ወፅዓሲ ብኸመይ ኢኻ ትገልፆ ንጎ ንሕና ማይ ኣይነበረናን ገለገለ እንተኮይኑ ኦረዲ መንግስቲ ኣሎ ብኤርትራ ትብለኒ ኣለኻ ማለት እዩ ኣነ ወፅዓና ሓደ እዩ ኢለ ድሓስብ ግን ወፅዓይና ሓደ እዩ ኣብ ቃልሲ መፅኡ ዘሎ ማሕበረሰብካ ካብ ሓደ ቦታ እዩ ኢለ ክእርሞ ይደልየ ንኣብነት ኣብዚ ቃልሲ ዘሎ ማጆሪቲ ማሕበረሰብ መን እዩ ካበይ ዝመፀ እዩ ገለ እንተልካኒ ብጂኦግራፊ ክቐምጦ ይኽእል ብስነ ልቦና ክቐምጦ ይኽእል ብዘለዎ ስምዒት እውን ክቐምጦ ይኽእል ግን እቲ ገዛእኻ ከምኡ ጌርና ክነቐምጦ ንኽእል ዲና
حجيتا وصعنا ببينو يتبل زيان عينتات مثلا مسلكا كمزي أنا زيادة توصعمو تخال محبرسب توصعو دحور سلازلو كندراتي سلازي كونه كندراتي كبركت أي كإلوني الكاخا مانيات مز زغنا يخونه وصعنا حدا يوصعينا حدا سقام زخون من البعد قال لهم نتوصع بوصعاسي قال لي مالت تخجزز دل حيلي نتزن قساقس زيادة فحت زبل حسب سبات زفتر عدتات قوم زدلي بهالوتاتو زفتش معلتاوي زغويو كنبر انت خوين نعمك عنتوي ولا بلو نيري نتمنق زبل حيلي قالوسون كودقون انت زي كيلو كنبر اي كيلو نتتميل زولق انتميل خغوزو نبوري اذا مالت وصعهم ببيني مالت يخونه وصع ببيني زخون نحاد محبرسب ابركتو زهب سرعات كتر خلقاي وي حلفا زهب انتلو خوين أبي إرترانا وصع في اللي يلن نتوصعنا مردا ناي بوليتيكاوي سلطانه زلوو كب حدا محبرسب كن كتركب تخيلخا انت دا نبلها لينا اذا وصعنا ببينو نبلها لينا اذا قالسنا بحواري نبل انت لينا موز بدن بتقاومو زلو فحفح لنا زلنا حمقنا ناي دم بتقاومو وين دك خبسا انا انتو زغلصو زنبركو دك خبسا سنز حمقنا بحارة سوايك المرح ندخلنا أميتي ولا كلتميت منتالي تمنتيل نازلنا دبل دلوخو وصعنا يمنتيلنا دلو مالتي دليتاتنا يكون سلازو وصعو مستمنطلوخا ابنا اوشت حدا عدون فريز بلا وصع تركبيخا سلو بول كنا خنق على سينا خنقدد مالتي سلازي قنوعنا بوليتيكا قانقا اي مسلننا وصعنا بفصوم تامر كباي كفلا يكلنا يزخونه يرتراوي كما يردو كما يقالوسون ترحب ويدما امينو له كما يغزالو بر بوصعنا ببينو يوغير يلكا مغلاس نو اي مسلن مالت بعد انت زخونون وصع ببينو وصع كايكلني نتزعابي حيل خدكم الله ابي بزي يقدس زعابي حيل خا مينكور الله مينكور كحسب زغل محبرسب كاب زخونه بوتا يمصي ولا 9 شعبيه خمت خلصي ابي ارتراس تفال علي كفال حبرتسبنا يكبسا زي تقبلوا نيرومي اموداتا ግን كسعرهم من كله نتزعابي حيل سلازسعري سقات سلازتسمعهم تسعيرهم اما غزات تقلو زبرت زلعلو 9 شعبيه اسمرا مسقربه نيرومي قديفمو مس درغز عطقو نيرومي تاي كوينو منتلنا بت ماجوريتي سلازسعره سمكا تسعيرهم تريفو حسابهم يلن تشعوز نبرهم بوليتيكال قوما يلن سلاز ابتو وصعب حساباتيو ترى شجرنا ببيني وصعنا ببيني نحلينا امنوني ازي نحنا نقبرو زلنا انتاي مالتيو اتجزا حيلها اقول قولو زوبو محبرسب الله نبلالنا مالت سلازي افلطينا نوبو زلنا بتزواواري قال ግን انتاي كبل دله وصعات حكبولو ሜንታሊቲ خيرلك تبغسو يدلك نابنت انس መንግስት ወጻኻ ከመይጌርካ ተረዲ ካዮም ተትብለኒ مستوصعو ሰባት مسقربكو نسوم كزرارم مجمركو وصعهم بغبوز ول ሰባት مسراخو ناتي ون كم ناتهم كوين صنيح ناي زخونه سب وصع ارديني كونكون مص ناتي وصع خبناي دسبله خمزي فله مس دسبله مستراخو كيفليتيو حجيت ناي قدمي شجركا مفلاطن مين كورنتي شجر اوطيخا قدميت ناي ممرحن زلو نحاده محبرسب كن هبو نخيرينا فاليو وسدالو وانت خوين وسدالو صقم يخون ግን በበይኒ ወጻዓና ንብል እንተሊና ግን ጎንጎኑን እተኻባኻ ሕምቅ ዝበለ ወጻዓ ዘሎ ምሳኻ አይመጽኒ ስለዚህ ናይ ደቂ ኸበሳ ወጻዓ ወይ ናይ ደቂ ትግርኛ ክብሎ ናይ ደቂ ትግርኛ ወጻዓ ሓደ እዩ ትወጻዓ ግን በበይና ዓይነት ስምዒት ዝጉዝኡ ሰባት ከ ተፈጢሩሎ እዚ መካኒዝም ናይ ስርዓት እዩ ሕምቅ ናይ ህዝቢ ትግርኛ ኣይኮነን ميكانيزم نايت سرعات كمي غيرو نتوم حدا محبرسب يحز كمي غيرو نتبلح نتزحامق كمي غيرو ناتو باري يغبرو كمي غيرو نتبلح يقتلو يفلت كوم انت زي غيرو سلطان كقصل ايكل زغزو حيلي انت زي رخيبو ندسالن ودس بله كتفاكم زخولولم ولا حتى عقمي بينو يترفالو معناته ابنت بوليتيكال ديفينيشن انتي تبلو از غجله مافيا يو از خمزي تبليد شعو اتي محبرسبك ابكلتو مقلولو لذي كم تجرينيا خن حسب كم تجرينيا نتوم كالوت زيغاتاتون بوليتيكا مسانا انترتين كغبر كلما مود حطهم عد خياتنا نحنا نفلطون نسومود كنو حسودينا كنا نسقوينا نخفلطو لو مسانا كهلو ستمتنا يدك خبسا وينا يدك تجرينيا يدلي دك خبسا قبل كلغو بناي مريت تحستو بناي سنه لبونا درجه انا زريو
تجرينيا خنبل تخوينا جن كنسفح نخيل كندنقر نخيل كنبلح نخيل هذا ود تجرينيا بزحات مالت سي كلاتنا هذا عينة تمرت درجات تمرت يبلنا هذا عينة أوتوت يبلنا هذا عينة واننت ون يبلنا قال دك تجرينيا كو أبس مرا ويا بسمجانا نتسرع سلز مطري لعلزو خونا سب هفتن كبرن كلهم خيل طبعا قلت خبراتهم جن ما عرفت دخا ود تجرينيا أب نحنا نعوت له ويا تتقويتو زلوا مالتي انت دا وصعانا ببينو يو كانزانا انا زين بتعبخ بزغر مانك قالات كانزانا ببينو يبلوخا انتي خاتقونزو تاي كما يزغبرك تقانزخا نعيسي ما فريز ولا قانزا او خلخا دوب تبللي دلخا نبر تقانزا انت دا ببينو خوينو دك تجرينيا ببينو ودبات حانيسنا ببينو سمعيت حانيسنا ننحردنا خنو قاشامد اتوم ماينوريتيز بلوم زلناون وي كاينو دحنوم وي كاينو حسوم كيمصو نحنا هنا تتأجم نحنا أنت دا أخوينا تتأجمنا دلو حدا يكون دلو تتأجمنا دلو زعمنا يوم أبوتاتنا وانا عنتو يبلنيري زعمنا يوم أبوتاتنا نساتهم كا زسعر له مخنات نأمنو مابوتات مفتاري نأمنو مابوتات زفتر محبرسب ولا بزدبل كم زخون ورا خمت تخل كم زخون ورا جا خمت تخل نايز بيرترا تحسو سلا زخون زحفر يكون نابنت أنا انتاي لي عمل كم سب مالتي محبرسب ناي أكلو جزاي كم محبرسب تقال سايو نقالسو نوصعو تطو زي بالمحبرسب إلى يعمل حدا ديو انت لكم نقول نو 4-5 دقائق أكلو جزاي 4-5 ودبات يمرح سوق أنزوم ببيني نزيوم نبلا لنا مالتي نتسرعات عدل نقول لنا إلى إذا حسن تلاقي خبرات إذا أنزانا ببيني يو نبلدلنا لك كم نايد سالة ترى كبرتاتك حكتاتك بهالتاتك تاريخك أنت دا دمسي سو أنا ولا أبشاف سحل هاللي لك كما خير في الله تقريني أنت قوينا مالتي في الله تقريني أنت قوينا نايبينو أب تقريني نايبينو كبر زلوا فولي فترة كتركب أي تخيلني خا كومون ترى فتيرنا عدل كم زوم ناي بوبليز زي ما حبر ما ناي زي ما حبرنا بهالنا شعبية فلسفنا نعوينا نت ما حبر سبنا لنا مرد لنا أبزخونا ما حبر زخونا إلي تفترمو نتنا كانوا وصع زي قدس جن بحدا بهير زحسب بحدا قامقا زحسب بحدا كبرتات زحسب تقبره جن زي تكم زي كالاخل مالتي حجم بزحتنا بيرترا قاتي منا دلو نبالتاتنا نخبرتاتنا نتي حق أو سرعات قاتي منا زلو كينك قالو سو حيزنا دلو انتايو ببينو سلازخونا وصعنا يكونن ببينو غيرو زغز سرعات سلازلنا تراي حجي كابس انت دا تمليسو جن دسالتهم كلهم زبل كايوم انت دا مليس كايوم انا بموچت يزنبر مغنياتو نات يوم عدي كبري قال يكون عيتي بيزيكالي زنبرني انا كم حدا زيغا ابتا ارترا استواص او خغبر انت خوينه نايتي قانقوا ناتي ባህል ناتي تاريخ ناتي ማጻጻ ناتي ህልውና ከረጋግጻለን ዚያቶም ምስ ደሳለለው ምስ ወደስ በለለው ምስ ሀገራውለው ቶም ካሎ ዜጋታት ሕጅታይቱ ነርኩም ቶም ትግረውና حوسው انا انت مسيلካ እስከ نحنا كم حدا نو كم تግርኛ ጥራሕ ክንብል እንተ ኮይና ኮሜ ኻነ ደቂ خبሳ ዝበልኩ አንተ ወይ ደቂ خبሳ ክንብልሲ ሜንታሊ ብናይ ከበሳ ሜንታሊቲ سرعات وي منجست زخونه وي شفتا الله سرعاتنا أبعدنا بتناي كبسا محبر السب توديبو خدحن زصبه محبر السب قالو كجلجل دي خيجلجل جن ناتنا ناي بوليتيكا براكتيس عقمو ابانا مسرغاغصنا زخلو في ناي دم بتقاومو دك خبساينا واناتاتو زخن حفرو لي يبلنا ورا دك حدا عدينا ورا دك حدا خبابينا في اللي يكو يبلنا زي كلنا نفلطي كلتا ودبات تتحواز مرحون أبدك خبس أبدك تقريني أكو يزر أنا ما جمر ياكزي سقابلهم هم يغتصلالهم جلوبال جنباري لنا تفعلنا للناس دك تقريني أكون عندنا توم نمرحو قال سوالو تايكو إننا لا تفعلنا أنتنا وتعانا يبوينو ما قلت وتعانا ببينو تقولين خاخن عوتين خير كم محبر السب أنت لا وتعانا ببينو غيرنا يو نتوم كانت كنا قمت أقولهم نخل زخونة بايتها يلا نتوسع بناتنا كبرتات بناتنا تاريخ زنبر كمان عدلت زي فتيرنا له انا تخكل مثلا دس بلا حوي انا بزح غزي يوم كتب لا يسمعي كانزا بفصم كابناته يفلن كانزا خاناي مردا زلك عقم كن كباي تنكح كباي تبلح لقد ديم كامرايكا هيوت مغفالكا غزي مغفالكا غنزب مغفالكا ازي ناي وصع خاناي مردا عقم خا اذا سلطانه طراي سلطون محبرسب سلطون كبابي سلطون بوتاتات مس بصحخه ترخبو نقحاتي اكو مبصحكا
الدنيا خوينون أنا كاتب اللاتي كم سب مالج نعيك بقول له زي كله أو حدا خباب زنور سبات كله خولي مساي زنور بتخباب أنا زنور جن تعدل تزرق بونيرهم لك كم نايد سالة وتعايم كنا برون نزخو وتعاهم ناي مردع عقمهم يدخو منبر وتعاهم بينو يو تصبغ تقمل لوهم تربحتيهم كنا بلوم نخل شنكاي كم تقرينيا زعبل زعم السلام حبرسب زي قاعد تركبونا بإرترا شقري تعمل شقري عنتو يبلنيره زوم مس إساس دلو دك خالق بهرات ويدك خالق قبيلة ويدك خالق كان بس بتقرينيا تفلي عينة سمعت اللوم نقولهم سبات زياتهم باروتيوم سخونة ناي بوليتيكا ميكانيزم أيام تريهم حدا انتاي بسمعكم وانتو اللي حدا تقارا لاي أب ساحل دلا أب ما فاطمة زلاتو بيت مرتين ماين زيلة أب اسمرا ماين تقرينيان زي باللي إلو خد الزارب سب إرتراو خونا كلنينيكا تايز ميكانيزم زي نتنسوس تفطروا له بوتا كمان بتناي دك خبسا أبتناي دك خبسا دلو حسرت غيرو كساقيو زورو زولو ناي بوليتيكا إذا كان نايمني مسلكا نايتهم دك خبساي ناتو نايكونا نديو حماك كريا دليو أيكونا تايدا كجلجل كخلالو كوما عينت قال كزارب اللو أبتسرعات سرفايف كجبر انتخوين نسدرو يتكم مالت جن أي مثلنا نعيمات لازم وتعنا حادي وتعيناون حادي وتعنا أمر الداء زلنا وتعنا تردينا تنقصقسنا زلنا بماجوريتي فاليو كوهاب انت تدليجن أنا بدفر الزبل حدا نجرالله إذا ما حبر سبنا أكله جزاي كاب تجرينيا مالك كاب تجرينيا ما حبر سبنا أكله جزاي حدا تبنيا زخونة سب كركبي زي كألمبر وتعونا يمرد عقم العلو زخونة بيرترازول له سب سلطوني حدا جنياونا يخونن نسألونا يخونن نيمرد عقمه كافز أنا سجاب عاب اختر يوم كلها أبقى ألسف الماجوريتي نساتومين يلون كتبناتنا إذا مالت جن نحادي وزعوز كجلس ويكردو زي كالسب وزعا كندناتي يقولون زبل أيقونه كمو زبل أيقونه أبزخونه كفالنا إيرترازول له سب ما عرض زخونه سب توتشيله مناتو ده سأل أنت توتشيخا ودي من كوينو خالك محر مالس أنت يقول قلوس لزولو بإيرترا تتكام خون سرعات ناي سرعات تقمي ناي زيغاتات ناي كبرتات ناي عقوبات حزاب وبحدا بوتا يتريوني خا يلن تزي اللخا شجرنا حدا خن قبره ونخيلنا أنت زي تخيل جن وتعنا ببينيو كأنزانا ببينيو زميل قال I think زيا كم زي نقل السبات مدنززي نتكمل لا ما فرار حتى إذا توتشعوا ميل كان محساب تزي كوي نمبر وتعخان من الله تتكم قليلة أي حسبانة تخكل كايكونات الرسبلة حوي بناتي أرادا مالتي أتنات كاجن يخبره كم زول لو كمو كهلو كاي خليو خصم معك كاي خليو نعيجن ترجم كبرنا يكعلن كم سب مالتي نتمع حبرسب إيرترا بمحساب مالتي بس عبادك كنا قفاز ولا وسعة أين فلتنينا نحنا سلامنتاي communicated أيكونن politically مريتشاون أي وسرنا كم فلتم أيدلنا أيكونن تسجم جن نخن فلتم تمدرخ يلن نسمون يلون تايكو ينو ممزي يلون منجز احتراب بلو مخنياتو زسيم ورديو تتقملو زل حاسي اوكي يعني خا وضعنا حدا يكونن ين 100 جزء تداغاغي منبر حداس حساب يلان احتراب بلو اوكي تاغامي ولا حدا مخانون كردس لزدلو خيم بر صبق الله تا وضعنا حدا حببيني وضعنا حدا وضعنا جن وضعنا حدا ندي خنا تناتك ناتيكا وضعنا حدا يكونن ابا خمسلك انا مخنيات قمت مالتي جن اتقال جن خل من سار خلينا رد انه موسى ساندي زي برات لي حسب من جنت هي مسلك دحان كونفرسيشن ولا نغبرا كان هابان نغبرا صقم يبلو تاي مسلك جي بزح حسابات ابز صبي سلازلوسي تي غزيون كنت قمول سلازلنا تاي مسلك منجي وصعينا حدا دي سرعه كدفتلكان هو حدي توصع حدي تهرامي حدي وصعنا حدي تلكا جن نو زي نعاي كم لاقص زحسبو مالت ولا بزد حارس تقم كلاسي ناي نقفا قليلك نقفا هو حزب نقفا وصع حزب نقفا معرم سنه حزب إرترا يكونن زون فلطو زلنا مالتي وصع حزب نقفا معرم سنه حزب إرترا يكونن اي تزاربول سبا اي ترخبن زويل سبا اي ترخبن اللي تا ايوصن اللي تاتو منالبات طفيهم كون خوليم اسو خالو حتي نه حزب نقفا جن اتي مريتو روستو نكيميكال استعدمه 10 عام 30 عام وتهدرات زقمطه كحساون زي توهبه
كم حبرتسبون ريكوجنيشن زي تقبر حبرتسب ناي نقفاسي وصعنا حدا يل حدا سب كمدرلو مواقلو اب تحتي ሙቸት ኣብ ትሽዋን ሙቸት እዩ በቃ ኣብ ትሕቲ ስርዓት ደርጊ ምንባር ማለት ሙቸት እዩ ኣብ ኣስመራ ዝነበረ ሙቸት ሕብረተሰብ ኣብ ትሕቲ ስርዓት ደርጊ ኮይኑ ሙቸት ዝነበረ ሰብ ምስ ህዝቢ ናቕፋ ማዕረይ ተራእይሉኒ እዚኣ ላግፅያ ኣዘ ሴም ታይም የዝብለካ ዘለኹ ሕጂ እውን ክግምጥለ ኣስመራ ቲ መብዛሕትኡ እዋን ኣብ ግዜ ደርጊ ድሓን ዝኾነ ዝነበረ ሕብረተሰብ እዩ ኣብ ግዜ ስርዓት ክደፍካ ድሓን ዝኾነ ዝነብር ዘሎ ሕብረተሰብ እዩ مس أبى أسمع زول حبرة السبن أبناء يصورون زول حبرة السبن سي معري وصعون ترى الكاني نعي نتيجة ناتيسي نتقصل ناتيجة أو مسناس غير زقرص حدا يكون زرخم نجرون يبلو من جي زرخم نجرس بمصرات أبى أسمع زول حبرة السبن أب صورنا زول حبرة السبن زرخم نجر يبلو أو إلو شعبية أبعد يكونات خفت لي أبعد يكونات خفت لي كله هسأونت تسديدهم كبعدهم أبديتات تسديدن أرجعان كبعدن هبتي نايت عدي تبحقيقو كيميكالات تدفئو تمازابيلو هبتي تنور هبتي بمولو تسرقو تقحقيحو شعبية وتهدر شعبية خيطرفو أفريسمو سرقمو وسيدمو نايتي بيا وتهدراتون دقيممو كيميكال تدفئو 3 عامات مولو قلعو أديتات أرجعان بزي حكمنا بزي مسلري فقودو بعتن فقودو تندان كل يوم أغوش إرترا سدتني هاتغيرهم كساب حج عدوم زي تملسو حبرة السبون ألو خبصورنا شو عمس وصنا عدوم زي تملسو أفقودو ختماتاتني إرترا أفقودو غاشباركا كل زبلوس حبرة السب ألوني نزي حبرة السب زي هزبي إرترا ريكوجنيشن ونهابون السرعات وصعيكوا أي وحق خونا يتبهلن حج منقص نزح حبرة السبزي نعي لاقص يزبلو منقص مسئلك حاري وصعنا ترى الكاني بينا ملك عتات أبو خان دخانكو أبغزو يزنو برزلو أبو خان دخانكو أبعدو يزنو برزلو نعي نعخان معرض قبرنا شعبية قفيفنا وتهدرات غيرنا زيادة رحا معرض قبرنا كابات حلف معرض قبرنا نقر يبلنا إس لوجيك نزل حق ترد لك إلكا يا حقها وصعين حدخ كنبل نخلينا نزي كترد لك انت زيك إلكا نقان زي كترد لك انت زيك إلكا قال حتى يزمت سمالتي سلازي أنا مكلاسي طيب مع 15 عامتي أنا قالسي جميرة أنا مكلاسي وصعي أقالي سني وصعي أقدمه وصعي سلز حمني كأسنا برد حر 15 عامت منقص صدرها أصنيتهم بالحجي سب زي بلو تريفو عدها يس وحقها تروح تريفو الحج سمرة قرروا ويلو لك كم تعدي كوينا الحج لو مترديوكا لو مترديو نعخا يكون أي ريسبكتي منقص بتعمي زخبرك منقص نسخة بعقمها زمدركا زيشدركا استقالسكا سبخ جن سيمبول يجيرا كازولخ نعخ كم حدا حاولت يقميت كازولخ أبى أسمع بايت أنا وين كم حاولت جير كقرصني أنا نسخان يكوننا نزارب زلنا بزع حبرة سبينا نزارب زلنا سلازي حجي دحر 15 عامت ترديوم من أسي مستصنة اللهم عدم زيرو مسترفو حجين ترديوم كقالس جميرو مسئلهم معري وطعنا ترأيلي كم يجيروا مع روطان أبدا 15 عامت راح كم سترفا كاي وطع مع رخين كامساي أنا قلت كم 10 عامت كم 3 عامتيو وصعي كابخات فليو سو كان زانا ببينيو أب إرترا نتم بهراتوني حاتتنا يمن أب إرترا بلك الله كحساس قبو حبرة السب كحسايتوها به ريكوجنيشن سمع أب حدا بوتا وقع مسجبر كاكو نايت جيوغراف نايت بوتا ناي وقع بوتا خوين وقع انت أكايد أنا تب حبرة السب ريكوجنيشن تهبهم مريت تهبهم حبرة السبات يردهم كحساد ما بحاجر درجة يوهبو أفلوط خاي يوهبو تروماتيك نايت شعوان تروما فتيرو زلت فلديها 3 عامت وتهدرات أبعد كوفيلهم 3 عامت نولودي زبكولو نولودي زي مسل زمسولو بهالي مننتي كبرتاتي بيت كريستياني زرخوسو وتهدرات أبعدين 3 عامت 4 عامت زصفركو دس بلس مثلي
ወታደር ዝበሃል ይስምዕ ብረት ዝበሃል ዘይርኢ ንጎብሪ ኢሉኮ ወለዶናቴኮ ወታደር ኳ ይዝርኢ ብድድ ምስልካስ ወታደር ቮሊቦል ክፃወት ፀኒሕካ ውሉድ ምስልካ ስቱቢት ባህር ዘለዎም እዮም ዝርዩ ሕዋተይ ንኣሽቲ ሕዋተይ እኮ በቃ ወታደር እንዳወሉ ናይ ወታደር ባህር ዘለዎም ኣቦይን ኣደይን እኮ ወታደራት ኣብ ጉንዲ ገዝኦም ኮይኖም ዝሓለፍዎ ዘመን ኳይ ሶ ከመይ ገይሩ ስርዓት እዚ ማዕረይ ወፃዕ ዘለና ንዝብል ከመይ ገይሩ ህዝብና ኣቕፋ ግን ካብ ናተይ ዝገድድ ወፃዕ ከዓ እንተዝዛረብ ነይሩ ኢሊት ገይሩ ተዝዛረብ ነይሩ ናይ ህዝብና ኣቕፋ ከዓ መወዳእታ ዘይብሉ እዩ ክርከቦ ነይሩ ማለት ሶ ኣብ ኤርትራ ማዕረይ ወፃዕ ንዝብል ማዕረ ወፃዒና ማዕረዩ ወፃዓና ይፈላለዩ ወፃዒና ማዕረዩ ሓደ እንዳኣልሞት ወፃዒና እንተልካ የስ ንዕኡ ንእሽተ ወፃዓን ዓባይ ወፃዓን ዘላቶ ንሱ ኣብ ዲሞክራሲያዊት ኤርትራ ካሕሳ ዝግብኦ ካሕሳ ንህቦ ሪኮግኒሽን ንህቦ ኣብ ዲሞክራሲያዊት ኤርትራ ሽዑ ንዛረበሉ ንቃለስ ኮይና እዎ ንቃለስ ኮን ብላልና ኣብኡ ሕቶ ርእተን ዝበሃል ነገር የለን እምበር ክሳብ ሕጂ ኮ ናትና እዩ ስርዓት እዚ ኣይወፅዐናን እዩ ዝብል እቲ ሕብረተሰብ ንምንታይ ድዩ ብዓቕሚ ኮ ጠማጥሞ ርክብ ኣሎ ኩበን ወዲ ኩበን እንዳበለ ኣብ ኣስመራ መዓት ሓለፋ ዝግበሮ ሕብረተሰብ ናይ ካብ ኤርትራ ሙሉ ኣብ ኣስመራ እዩ ዘሎ ዝትፈልጦ ዘለካ ማለት እዩ እሱ ሜላ ድዩ ካልእ ሕቶ እዩ ሜላ ተጠቂሙሉ ክንብል ንኽእል ኢና ብውሕዱ ግን ሽኮርን ዓደስን ብቐሊሉ ክረክብ ዝኽእል ሕብረተሰብ ኣብኡ እዩ ዘሎ ትሕማቕ ፀበቕ ታትጠፍእን ትውላዕን ኤሌክትሪክ ዝረክብ ኣብኡ ዘሎ ይስራሕ ሓይሊ ኤሌክትሪክ ዘዘርግሐሉ ኣብቲ ከባቢ እዩ ዘሎ ይሕማቕ ይፀብቕ ቤት ትምህርታት ድሓን ዝኾነ ስርዓተ ኤዱኬሽን ራንስ ክገብራ ዝኽእላ ኣብቲ ከባቢ እየን ዘለዋ ኣብ ዓዲ ኣይኮናን ክምደብ ከሎ ክምደብ እኳስ ይብለካ ኣለኹ ኣብ ኤርትራ ሓደ ነርስ ዝወደአ ሰብ ይብለካ ኣለኹ ክምደብ ከሎ እቶም ዝሓሹ ኣብ ሓደ ባች ኮይንካ ግራጁዌት ክትገብር ከለካ እቶም ዝሓሹ ፅቡቕ ራንክ ዘለዎም ተምሃሮ እቶም ዝበለፁ ኣብቲ ከባቢ ናይ ኣስመራ እዮም ዝምድብዎም እቶም ዝሓመቑ ግን ዘይብኡ ገይሮም ክጠፍዮም ብኡ ገይሮም ክኸድዮም እንዳተባሃለ ነቲ ዝሓመቐ ሕብረተሰብ ኢሎም ዝኣምንዎ ሻዕብያ ናብ ባዕፆርና እዮም ዝምድብዎ ፅባሕ ንግሆ ነደይን ነቦይን ንሕዋተይን ዝቦም መድሃኒት ዘይብቑዕ ሰብ እዩ ዝምደብ ኣብኡ ትፈልጦ ዘለካ ማለት እዩ መምህር ተዳኢልካ እውን እቶም ዝሓመቑ መምሃራን ኣብ ፆርና እዮም ዝምደቡ እቶም ዝሓመቑ እየ ዝብለካ ዘለኹ እቶም ዝሓመቑ መምሃራን ካብቲ ባች ሙሉእ ፈልዮም ናብቲ ኣብቲ ወሰን ዘሎ በቃ ሂሚሌት ዝተገብረ ሕብረተሰብ ናብኦም ዝምድቦም እቲ ዝበለፀ መምህር ፅቡቕ ራንክ ዝነበሮ 3.6 ኣብቲ ናቱ ኮሙላቲቭ ክምረቕ ከሎ ዘምፅእ ሰብ ኣቅሕ ባሕሪ ኣብ ደንደን ኮፍ ኢሉ ይፀንሐካ ዝበለፁ ተምሃሮ ከዓ የምህርን ዝበለፀ ሓሳብ ከዓ ኣለዎን ማለት እዩ ሕጂ እንታይ ንምባል ሻዕብያ ድኣ እሞ ፈላሊኻ ግዛእ እምበር ፅቡቅ ገይሩ ይሰርሐሉ ፈላሊኻ ግዛእ ማይትካ ፈላሊኻ ቃንዛ ምስራሕ እዩ ብልክዕ ድማ ተሰሪሕሉ እዩ መንግስቲ ዓርከይ ስለዚ ሕጂ እውን እታ ቃል ኣነ ወፃዓና ማዕረ ይኮነን ትብል ቀፃሊ ክደጋግማ ብዘይ ምቁራፅ ንምንታይ ማዕረ እውን ስለዘይኮነ ማለት እዩ ኣብዚ ክንራዳ እዩ ዘለና ቴንክ ዩ ንቐፅል ደሳሓዊ ባይዘወይ እንታይ ኣሎ መስለካ ኣነ ክመፅእ ከለኹ ናብ ዘንበ ተቃውሞ ቅድሚ ሕጂ እውን ነጊረካ ክኸውን እየ ወይ ኣብ ናትኩም ጉባኤት መሰረት ተስፋ መን ኢኻ ትብሎ መሰረት ተስፋ ሚካኤል ዝበሃል ቆልዓ ይምፅኒ ኣብ ጫፍ ናይ ዶብ ስመጃና ዝነብር ሰብ ክመፅእ ከለኹስ ናቱ ታሪክ ሰሚዐ ኣነ ብዘንበ ተቃውሞ ሕጂ እንታይ ኣሎ መስለካ ፓብሊክ ስብእናዊ ወፃዓኻ ገለ ኣነ ፅቡቅ ገይረ ዝርዳእኒ ማለት ተመሊሶ እውን ኣንቢበ ልዕሊ 800,000 ህዝቢ ተማዛቢሉ ብሰንኪ ዝነበረ ናይ 3 ዓመት ኩናት ዓዱ ተመሊሱ ክብሪ ረኺቡ ዶ እቲ ዝተረፈ ዋላ እቲ ዝተረፈ ዘይተመልሰሉ መንጊ ዓርኪ ክትርድእሉ ዘሎ ፈልጥ ኣነ ክነግረካ እንዶ ንኣብነት ክነግረካ ንኣብነት ክብሮም ኮብራ ዝበሃል ናይ ጮራ ባንዲ ፍሉጥ ሰብ ስለ ዝኾነ ካብ ከባቢ ፀሮና ኣብቲ ግዜ እቲ ምስ ተመዛበለ እዩ ኣብዚ ዘይተመልሰ ክሳብ ሕጂ ስድሩ ተመልሱን ዘለዉ ንዓዶም ኣባ ከባቢዎም ሓየር ገለ እዩ ዓብዩ ኣብኡ ምስኡ ዝተወለዱ ብገለ ዝተረፉስ ኣብ እስራኤል ረኺብዎም ኣይፈልጠኩም እየ ዝብሎም ኣጋጣሚ ተፈጢሩ እዚ ሕጂ ዝወፅዓ እዚ እንታይ ኣሎ መስለካ ኣብቲ ናይ ህዝቢ ኤርትራ ክከሓስ ኣለዎ ከምዚ ህዝቢ ናቕፋ ገለ ትብሎ ዘለካ ብትክክል ኣለካ እዚ እንታይ ኣሎ መስለካ ስርዓት ዝፈጠሮ ስለ ዝኾነ ህዝቢ ኤርትራ ነዚ ንክርዳእ ሓደ ዝሰልጠነ ናይ ፖለቲካ ለበል ክበፅሕ ኣለዎ ሕጂ ኣብ ምቅላስ ግን ወፅዓና በይኑ እዩ እንተልካ ንሱ ጥራሕ ንዓኻ ከቃልሰካ እንተኮይኑ ፅባሕ ትዕወቶም ነገራት ንዓይ ውሑዳት እዮም ክትዕወት እየ ዝደለየካ ደለኹ ኣነ ክትዕወት ተኮይንካ ካሕሳ ንምርካብ ጥራሕ ኣይኮነን ወይ ድማ ዝነበረካ ወፅዓ ክምለስ ስለ ዝኽእል ኣይኮነን ፀጊሙ ደሎ ነገር እንታይ ይመስለካ ንኣብነት ብዛዕባ ዝትብሎ ዘለካ ክትዕወት ስለ ዝደለካ ኣይትበል ክንዕወት ስለ ዝደለና በል ንምንታይ እቲ ወፅዓ ቀስ ብቀስ ኮ መፂኡ ኮ መንግስት ቀስ ብቀስ እኮ ሕጂ ኣስመራ ንዝጥቀመላ ዘለኹ እታ ወርድ ኣብታ ኣስመራ እውን እኮ ስድራ ቤታት ኮ ፀኒተን ሕጂ ኮ ጥራሕ ኮ ተተሪፋታ ቤት ክንዕወት ስለ ዘለና ተጠቐም እንታይ መሲልካ ኖ ኣይኮነን ሕጂ ኣነ ብታ ኣስመራ ስለ ዝቐመጥካና ኣነ ካብታ ጫፍ ኣብታ ርእሲ ገዛኻሲ ታንኪ ን3 ዓመት ትድቅስ ዝነበረት ኣብ ትሕቲ ታንኪ ዝነብር ዝነበርካ ሰብ ኢኻ ንዓይ ሕጂ እንታይ መስልካ እንደስ በለ ይኮንኩን ኣነ ክትዕወት ዝብሎ ዘለኹ እቲ ማሕበረሰብ ከም ማሕበረሰብ ነቲ ኣብኡ ዝነብር ዝነበረ ወፅዓ እውን ስጋ ብሎሙ ዘይተረድኦ ማሕበረሰብ ኣሎ ዶ እንተልካኒ 100%
ዝተረድኦ ሰብ ኣሎ ዶ እቲ ዝነበረ ነይርዎ እዩ እቲ ዝነበረ ዝቕጥቀጥ ዝነበረ ኣብ ርእሱ ገዝኡ ታንክ ተሓድር ዝነበረ ማሕበረሰብ ተማዛቢሉ እዚ ኮ ዩናይትድ ኔሽን ዘቐመጠቶ ፅሑፍ ኣሎ ልዕሊ 800,000 ህዝቢ ተማዛቢሉ እዚ ብምሉእ ከዓ እቲ 500,000 ዝኸውን ናይ ተመልሰን ንገዙ 800,000 ክንብል ከለና ኮና ሚልዮን ዝፅጋዕ እዩ ካብታ 3 ሚልዮን ንብላ ዘለና ህዝቢ ኤርትራ ትዝበዝሐ ማሕበረሰብ ኣብ ውሽጢ 3 ዓመት ናይ ኩናት ግዳይ ኮይና ንብል ዘለና ኣብዚ ናይ ትምህርቲ በሰላ ኣሎ ትራማ ኣሎ ኣብነት ኣነስ መሰረት ፅቡቅ ጌርካ ስለ ትፈልጡ ኣብቲ ግዜ እቲ ካብኡ ስዑብ ምስተሰደደ እዩ ካብቲ ዓዶ ካብዚ ቢሓት ዝበሃል ዓዲ ምስተሰደደ ብዛዕባ ታሪክ ህይወቱ ብዙሕ ፅሑፍ ፅሒፈ ነይረ ኣነ ካብቲ ቢሓት ዝበሃል ምስተሰደደ ኣብ ደቀ መሓረ መፅኡ ኣብ ደቀ መሓረ ሓደ ዓመት ፀኒሑ ኣስመራ መፅኡ ኣብ ኣስመራ ድማ ኣዲዩ ኣቡኡ ኣጋጣሚ ኣብቲ ወራር ተሰዊኡ እንደገና ኣዲዩ ከዓ ሰይትስውእ ተባሂላ ንስዑድያ ሰዲዶማ ስዑድያ ምስ ከደት ኣዲዩ ሰሪሓ ክትስጋብ ትቕልቦም ወዲ ዳምዳም ክብል ኣብ ከተማ ወፂኡ ካብ ከተማ ገይፎም ዊዓ ወሲዶሞ ከይተማሃረ ዝኩሉ ሽግር ማለት እዩ ካብ ወዲ 7 ዓመት ከሎ ጀሚሩ ስጋብ ወዲ 19 ዓመት ዝወፅእ ሓንቲ መዓልቲ እፎይሉ ከይደቀሰ ዝመፅ ኮፍ ካብቲ ከባቢ ዝመፅ ወዲ ሰብ ንዓይ ናይ ፖለቲካ መሪሒ እዩ ማሲ ወፃዓ ከም ዝርዳእኒ ዝገበረ ሰብ እዩ ኮፍ ኢለ ስለ ዝሰማዕኽዎ እዩ ኮፍ ኢለ ስለ ዝሰማዕኽዎ እንታይ ዓይነት ሽግር እዩ እንታይ ዓይነት ሸይጣን እዩ ሻዕብያ ኢለ መደምደምታ ንክወስድ እውን ኣብ ውሽጠይ ዝወረደ ሕጂ ደሳለ ኣነ ካብቶም ተንደላቂቖም ዝዓበዩ ሰባት እየ ኣይፈልጦን እየ ዝብሎ ዘለካ ትክክል ኣለካ ብሬድዮ ከማንሲ ኣይትግደሰልና ኩዕሾ ክትፃወት ትውዕል ምሸት መፅኦም ኩናት ውዒሉ ባርንቱ በፂሖም ኣነ ኩዕሾ ክትፃወት ፀኒሐስ ባርንቱ በፂሖም ተባሂሉ ኢሉኒ ሶ ኢትስ ኖት ቢግ ዲል ንዓይ ማለት እዩ ግን ኣብ ልዕሊኹም ታንክታት ፀወታ ነይሮን ዶ ነፈርቲ ይፅወት ነይሩ ዶ ገዛኹም ይፈርስ ልክዕ ትክክል ኣለካ ንዕኡ ክትረድእ ንዕኡ ክትዕውት እንተኮይንካ ግን ቴንክ ዩ መንጌ ቴንክ ዩ ብቅድሚት ኣምፂኢኻ ንሓደ ሰብ ወፃዓና ንሳ ጥራይ ክተርእዮ የብልካን ሕጂ ኣብኡ እዮም ካቶም ባረዩ ዝፍጠሩ ተረዲኻኒ እሞ ብሰንኪ ወያነ ዘይትብል እሞ ብሰንኪ ሕወሓት ዘይትብል ከምኮ ዝብል ካብኡ ተፈጠሩ ሰባት እኮሎ ንስኻ ትፈልጦም ኣብቲ ከባቢ ስድሮኦም ኢኖም ገዝኦም ዓንዩ ትክክል እዩ ስርዓት ዝብልና ሰባት እውን እኮሎ እንታይ ክትብሎም ትኽእል ነዚኦም ሕጂ ግን እንታይ ኣሎ እቲ መረዳእታ ናብቲ ማሕበረሰብ ክበፅሕ እንተኮይኑ እቲ ናይ ፖለቲካ ስፍሓት ቦቶም ደቂ ከበሳ ቅቡልነት ክረክብ ምዝኽእል ጥራይ እዩ ካበናይ ማሕበረሰብ እንታይ ወፃዓ ወሪድዎ ግን ከም ትብሎ ዘለካ ኣብ ብስርዓት ሻዕብያ ዝወረደ ሓደ ነገራት ክንጠቅስ ንኽእል ኢና ናይ ናቕፋ ንኩሉ ግን ሪኮግናይዝ ዝገብር ናይ ፖለቲካል ሜንታሊቲ ኣብዚ ማሕበረሰብ እዚ ክወፍር ክኽእል ኣለዎ ንሕና ደቂ ትግርኛ እኮ ነቲ ው ዝነብር ደቂ ትግርኛ ጥፊናዮ ኢና ማለት እዩ ካልኦት ተሓተት ይኮኑ ብትክክል ዝነግረካ ኣነ ካብዚ ክጎላጉል ስመጃናን እንታሽሙን ጋሽ ባርካ ወሪዱ ዝተጓሕፈ ኣነስ ሓንቲ ሰበይቲ ዝፈልጣ ካብቶም ምሳይ ዝቐርቡ ዕሩኽተይሲ ክገርመካሲ ኣብ ተበልድያ ዝበሃል ዓዲ ሰብኣያ ውትድርና ከይዱ ካብኡ ተማዛቢላ 3 ደቂ ሒዛ ተበልድያ መፅያሲ ካብ ተበልድያ ሕንኩሮ ሓንኪራ ገለመለስ ጓላን ሕንኩራን መኪና ፅዒና ፀሮና ከይዳ መሪዓታ እንታይ ስለ ዝኾነት ክብርታታ ትብሎ ዓንቲ ወይ ዝብሎ ዝነበርካ ስኻ ክብርታታ ታሪኻታ እታ ናይታ ጓል መሰል ናይ ስብእና ናይቲ ማሕበረሰብ ክመልስ ዝኽእል ቦታ ስለ ዝነበረ ከምዚ ዓይነት ፅላለ ከምዚ ዓይነት ውጥቀት ኣብ ስርዓት ኣብ ክፋል ማሕበረሰብ ኤርትራ ከም ዝወረደ ይፈልጥ ግን ከፊልካ እንተራ ክትቃለስ ጀሚርካ እትዮም ካልኦት ውሕስነት እዮም ዝደልዩ ኣነ ሕጂ ዝብል ዘለኹ ንሕና ደቂ ትግርኛ ማለት ዋላ ተጋሩ ኣሕዋትና እዮም ክንብል ከለና ምክንያት ኣለና ህዝቢ ትግራይ ጎረቤትና ብባህሊ ብክብርታት ብዝምድና ብስጋ ክንብል ከለና ምክንያት ማለት ሎጂክ ጭብጥ ኣለና ፋክት ኣሎ ኣብዚ መሬት ግን እቲ ከፊልና ደሎ እንታይ መሲልካ ንዕኡ ክነረድኦም ንኽእል ደቂ ትግርኛ ባዕልና ንፈጥሮም ኮይኑህሉ ብከምኡ ንፈጥሮም ኮይኑህሉ በር እዚ ትብሎ ዘለካ ፍሉይ ብስርዓት ሻዕብያ ኦርደር ተገይሩ ንህዝቢ ኤርትራ ካብቲ ዘለዎ ዝኸፍአ እምበር ኣብ 7-8 ዓመት ዳ 30 ዓመት ዝተዋገ ማሕበረሰብ ኣብ ኩናት ትእትዎ ኢኻ ፅላለ ሻዕብያ ግን እቲ ቦታታት ኩሉ ንፈልጦ ድፍዓት ዝነበረ እዩ ኣብኡ ኮይ ተወዲኡ እዚ ኩናት ኣስመራ ንምእታው እኮ ህዝቢ ደቀ ዝኩሉ ኣብ ኩሉ ግዜ ዓሪዶም ልኦም ነይሮም ድሕሪ 7 ዓመት ኣብኡ ክመልስዎ ከለዉ እንታይ ዓይነት ጥዕና ዘይብሎም ውዳበ እዮም እንታይ ጥዕና ናይ ምንታይ ፖለቲካዊ ባህሊ ሰኒቆም ዝመፅኦም ዝብል ግን ኣብ ሕመቕ ደቂ ትግርኛ እዩ ተመርኪዙ ደቂ ትግርኛ እዮም መሪሖም ንዕኡ ከምኡ ክገብሩ ኣብኡ ዝነበሩ ጀነራላት ኣብኡ ዝነበሩ ከባቢ እውን ዝውክሉ ይኮኑን እኮ ሕጂ ነቲ ስርዓት ሓደ ጉጅለ ሓደ ሽፍታ እዩ ንብሎ እንተሊና ኦኬ ነዚ ጉጅለ ከጥፍእ ዝኽእል ዓቕሚ ሰብን ፖለቲካ
ፖለቲካዊ ዓቕምን ዘለዎ ማሕበረሰብ መን እዩ እንተልካኒ ወይ እዚ ኸበሳ እዩ ወይ እዚ ትግርኛ እዩ ቶም ካልኦት መመላእታ እዮም ሕቶ ክህልዎም ይኽእል እዩ ኦኬ ክረጋገፀሎም ምሳና ፖለቲካ ፕራክቲስ ንኡስ ዋጋ ዓብ ዋጋ ዝበሃል እንዳኸፈሉ ክመፁ እንተኽኢሎም ንሕና ክነውሕሰሎም ዘይንኽእል ባይታ የለን ተዘይሃልዮም ግን ከምቲ ዝበልካዮ ከም ኤርትራውያን ኮይንና ንቃለስ ዝብል ኣሎ ሕጂ ኦኬ ከም ኤርትራውያን ኮይንና ክንቃለስ ኢና ግን ከም ኤርትራውያን ኮይኖም ዝሓቱና ሰባት ከምዚ ናይ ዝበልካዮ ወፅዓ ኣሎ ነዚ ከም ኤርትራውያን ክንምልስ ዘኽእል ናይ ፖለቲካ ስነ ልቦና ዘለዎ ማሕበረሰብ ብማጆሪቲ ደረጃ ክቕመጥ ክኽእል ኣለዎ እዚ ኸ ንዓይ እዚ ትግርኛ ወይ እዚ ኸበሳ እዩ ኣብዚ ኸበሳ ትግርኛ ጥራሕ ዋላ እንተዘይበልና ነቲ ትግርኛ ኣሲሚሌት ገይሮም ንዕኡ መሲሎም ዝነብሩ ማሕበረሰባት እውን ኣለዉ ንዕኡ መሲሎም ዝነብሩ ብዙሓት ኣለዉ ኣብ ኣስመራ ኣካቢት ኩሉ እያ ስመጃና ዓደቀ ማሕረተን ከተማታትና ኣከብቲ ኩሉ እየን ግን እንታይ ኮይኖም እዮም ዝነብሩ ንዓና ዝኸውን ማሕበራዊ ኣገልግሎት ዋላ ነጋዶ ይኹኑ ብቋንቋና ንዓና ዝጠቅም ንብረት እንዳምፅኦም ዝነብሩ ስለዚ ኣባይ ክራዶ ሰሓወይ እሱ ይርዳእኒ እዩ እቲ ኣብ ሓደ ወቅቲ ዝወረደ ወፅዓ ህዝቢ ኤርትራ ኣፍልጦ ክቦን ክኢሉ ክሕሶን ዓዱ ክመልሰሉን ብሕጋዊ መንገዲ እቲ ህዝቢ ተመሊሱ ካብ ስርዓት ጥራይ ዘይኮን ናይቲ ማሕበረሰብ ሕቶ ኢለ ዝሓስባኒ ስርዓት ንዕኡ ክምልስ ተዝኽእል ነቶም ተማዛበሉ መለሰ ነይሩ ግን ድልዮቱ ይኮነን ነቲ ካልእ እውን ከምቶም ተማዛበሉ እዮም መዛብሉ ኣሎ ኣሳዲድና ኣሎ ብዓብዩ ማለት እዩ ግን እቲ ስፔሲፊክ ኣብ ውልቀ ሰብ ዝወረደ ወፅዓ ኣነ ክንዲ ወዲ ፀሮና ክውፃዕ ኣይክእልኒ ከምዛ ዝበልኩም ኣነ ኩዕሾ እንዳሃፃወትኩ ባሩንቱ በፂሖም ጠርንፍ ተባሂለ ካብ ከረን ክንሃድም ባሩንቱ ክንደየ ኪሎ ሜትር እያ ገለ ይፈልጥኒ ወዲ ፀሮና ግን በዓል ደጀን ግን ኣብ ርስኹም ታንክ ነይረን ሓደ ኢና ሽግር ንፈልጥ ክንብል ኣይንኽእልን እሱ ግን ወቅቱ ዘምፅኦ ንማሕበረሰብ ኤርትራ ንምጥፋእ እውን ዝተሃንደሰ እዩ ኢለ መደምደምታ ዝወስደሉ ፖለቲካ ለኽሪኦ ከለኹ ማለት ቴንኪዩ ብሩኻት ኣሕዋታን ውሕናዮ አይደን ነው ከመይ ጌርና ከም ንሕዞ እዚ መድረኽ ፅሑፍ ኢና ፅሑፍ ፀገም የብሉን ንብህሃል ቀፅል ደጉዘሕ ጎያዳ ደጁ ፀገም ማለት ምናልባት ነቲ ስታይንበር ሰማያዊ ሰውራዊ እንደ ይብሎ እንዲ ሕጂ ናብ ሕወሓትና ገለ ከይተወስደና ኢኻ ጎይታ እታ ኣብ መወዳእታ ዘቐመጥከያ ሚትግበር ዶግዛ ዓርኬ እንድሕር ቀፅል ኢልካ ዳ እዛ መወዳእታ ዘቐመጥከያ መንግስቲ ኖ ደጀን ንእሽተይ ዕድል ሃበን ንእሽተይ ግዜ ኣላትን ሶሪ ወደ ዓውበይ እንታይ ሽሙ ግበር ኢኻ እንዳሞትና እንዲና ነዛረበኩም ዘለና ተራራድኡ ዓበይቲ ኢኹም ማለት እዩ ኖ ፀገም የለን ኪድ ሕለፍ ሕለፍ ንሓን ፀገም የለን እንታይ ኢኻ ትመውት እንታይ ኢኹም ኢኻ ትመውት ብጥዕመካ ዓዲ በፂሕ صيلو انا هذا كان يزوز دحين حق تصورت انا يسدام واصحابكم ودحين بحبشتي ابتي ناي منها تبلو عند سميعيه زربها يسبله مالسي وصعا زبحال أمر تأيو وزعة أبي أتراس وزعة له كم عينت I think زي ما درز نبره أبي أتراس أنت تندحر إرتراويان يمزج أنتو زلونا عجي نسخاتكم تعرفكم نحنا أنيتنا زبها الرأي سحرقين يا زخنة مغنياتوس أنا أنت إذا رأيني كنت أشعن عصرت حدنس إذا زربا زي ناي قانقا ناي بهر وتعلنا أبزي بالتوك تقرينيا وتعنا له زبها زربا تخ يبلنا أنت قدفو وتع زبهال بمسرته تقالون تهكي لايك هنين جناب نسي بس بدسي وضع زبهالس انتا يخب مسارته حقي انت حرهالي وضع إلكا تزارب حقي أبزهالوكا وضع لن يختبل تخليح حقي زي بالكا جين وضع يلن بمسارته أبي ترى شفاتو اندحر هاليوم يوم شفاتو نقاليو نو عخوم سمحيرهم يوم
ንዓና ግን ቀቲሎምና እዮም ዝብል ምውድዳር ናይ መጨረሻ ናይ ዓፅሮ ሞት እዩ ነቲ ሽፍታስ ተቃሊስካ ክትስዕሮ ብዘይከኣልካሉ ተምፅኦ ፍልስፍና እዩ እዚ ከዓ ሓደገኛ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ነቲ ሽፍታ ዝተቃለሰ ይቃለሶ ኣገዳሲ ኣይኮነን ነቲ ሽፍታ ነቲ ሰብ ዝቐትል ብረት ሒዙ ሃገር ዘፍርስ እቲ ዝነቕሐ ኣካል ክቃለሶ እዩ ዝነቕሐ ኣካል እዩ ዝቃለሶ ሕጂ ናብቲ ቃልሲ ነቶም ህዝቢ ናብቲ ቃልሲ ንክመፁ እንታይ ትገብር ካልእ ኣማራፅታት ግን የብልካን ወፅዓ ግን ኣብዚ ቦታ እዚ ወፅዓ ኣሎ ኣብዚ ቦታ እዚ ወፅዓ የለን ዝበሃል ኮምፒቲሽን ግን የለን ማለት እዩ በርከ እንድሕር ከምኡ ዓይነት ሓሳባት ይመፁ ሃልዮም እቲ ስርዓት ሕጋዊ ዝኾነ ስርዓት እዩ ክንገብሮ ኢና ኣብ ኣስመራ ሲ ዝሓሸ እዩ እንድሕር ኢልካ እንታይ እዩ ዘሎ ኣስመራ ወላ ሓንቲ የለን ካብኡ ናብኡ ከምቲ ዝበልካዮ ኣብቲ ዶባት ውግእ ነይሩ እቶም ኣብቲ ዶብ ዘለዉ ህዝቢ ፀኒቶም እዮም የለውን ድራሾም ኢልካ ፀብፃብ ከተምፅእ ትኽእል ኢኻ የለውን በቃ ጠፊኦም ካብቲ ቦታ ጠፊኦም ዝብል ፀብፃብ ክመፅእ ይኽእል እዩ እንተዘይኮይኑ ግን እቶም ኣብ ኣስመራ ዘለዉ ኣብ ዝሓሸ ነገር ንምንታይ ኢኻ ፀብፃብ ተምፅእ እማ ንምንታይ ኢኻ ወፅዓ ስለ ዘሎ ዲኻ ፀብፃብ ተምፅእ ጀስት ፀብፃብ ተምፅእ ስለ ዘለካ ወፅዓ ዝበሃል ሞ የለን ደጀን ንምንታይ ኢኻ ፀብፃብ ተምፅእ ፅንዓኒ ንምንታይ ኢኻ ፀብፃብ ተምፅእ ኦኬ ሓንሳብ ሞኒ ስእልካ ተኣሽሚት እንታይ ኢኻ ስእልካ ወፅዓ ከምዚ ኣብ ከምዚ ዓይነት ከምዚ ኢሎም ፀኒቶም ኢልካ ፀብፃብ ከተምፅእ ትኽእል ኢኻ ንምንታይ ዕላማ እንታይ ንምንታይ ዕላማ ንምንታይ ዕላማ ኢኻ ተምፅኦ ንምንታይ ዕላማ ኢኻ ተምፅኦ ዕላማ እንታይ ማለት እዩ ትግርኛ እኮ ይዛረበካ ዘሎ ኤማ ዝዓትትኩ ሕቶ ድሓን ክንቅፅል መታን ፅቡቕ እንድሕር ሰምዓ ክንሰምዖ ኢና ፅናሕ ናይ ወተሃደር ዘረባ ተምፃለይ እንታይ ማለት እዩ ሲቪላይ ዘረባ ፀብፃብ ኣንተ ኤማ ኣገልግል ትብል ዋ ኣይበልካ ኢኻ ከምዚ ዓይነት ሓደጋ ኣጋጢሙ ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ ወፅዓ ግን ሕጂ ክትዛረብ ትኽእል ኢኻ ኦኬ ንምንታይ ኢኻ ትዛረብ እንታይ ማለት ካይ ንምንታይ እንታይ ስለ ዝደለኻ ኢኻ ትዛረብ ባዕልኻ ትፈልጥ ኢለካ ኣሎ ኦኬ ከምኡ ዓይነት ኣይትዛረብ ኣነ ከዓ ከምዚ ገይረካ ኣለኹ ቀፅሉ ኣሕዋት እዚ ፀወታ ኣይኮነን ማሲ ንዓሊልና ፀኒሕና ደጅ ድሓን ኖርማል ተብልዋ ሞ ድሓን ሓሳብ መረጋገ ክንገብረ መሰጋገር ቀፅል ድሓን ንስኻ ቀፅል እዎ ነኖሞ ምክንያቱ እዚ ዘረባ ኣይኮነን ነቲ ሰበላሲ ቁርብ ነቲ ዝዕዘብ ዘሎ ሰብሲ ስሳንግለን ሰብሲ ይዕዘብ እዩ ዘሎ ሕጅስ ሪስፔክት ዝበሃል ኣሎ ተረዲኻኒ ቀፅል ወደስ ብል ያ ግን ኣይ ቲንክ ከምዚ ደሴን ዳንን ዝካትዕሉ ዝነበሩ እኮ እንታይ መሲልኩም ኣሎ እዚ ካብ እስካ ሓንሳብ ደስ በለ ኣነ እኳ ዘይጥዕመኒ ቦታ ኮይነ እንታይ ኮይኑ ባዕሉ ዲኻ ትፈልጥ ባዕልኻ ትፈልጥ ማለት እንታይ ማለት እዩ ድሓን ስሓቦሞ ተረጋጊኡ ክዛረብ ወድኻ ጎዩ ደጀን ብዕድመስ እንታይ ዘሎ ትድፊት ካሎ እንዴት ፍስታይ ካሎ ግደፍ እንዳተረዳዳ ወደስ በል ኣርኪ ድሓን ወደ ማርኪ ፀገም ይብሉን ይቐፅል ቀሲሉ ይምሳሕ ሕጂ ፅቡቕቲ ሓሳብ ሒዝና ኣለና ኣብ ካልእ ሓሪቑ መፅኡ ኮያ ሽግር ኮይና ዶ ጃሓዊ ኣብ ካልእ ክሰምዑ ድሓን ተረዲኒ ድሓን ቀፅል ወደስ በለ ሕጂ እንታይ ኣታ ኣነ እዚኣ ክርዳእ ዝኽኣልኩ ነገር ሲ እቲ መጀመርያ ንዝኾነ ነገር ኣፍልጦ እንተዘይሂብካዮ ማለት ፅባሕ ክነፍልጦ ኣፍልጦ ክበካ ከምዚ ብመብፃዓ ዝኸይድ ነገራት የለን ኣስፋክት እዩ ወላ ሓንቲ ኣነ ዝን ሽግር ኣለኒ እንተይ ኢሉካ ሰብ መጀመርያ በቃ ፀኒልካ ክሰምዕ ክትገላ ኣለካ ምሽ ግደፎ ብውረጃ ደረጃ ብገለገለገለ ዓብዪ ነገር ግደፎ እሞ ወላ ናይ ውልቁ ፀገም ክህልዎ ሰብ ከምዚ ክትሰምዕ ክትርድኦ ክትክእል ኣለካ ሕጂ ከምዚ ኣብ ሓደ ከለዉ ሲ ወደስ በለ ሓንሳብ ሞ እዚ ገዛ እዚ ሲ ናይ መን እዩ ኣነ ገሪምኒ ዘሎ ድሓን ዓቕሊ ግበር እንታ ኮይኑ ሓንሳብ ሞ ደጀት ንዓሞ ደጀን በትሪ ስለ ዝሓዝካ ምፍራሕ ግደፎ ድሓን ግደፍ ድሓን ፅናሕ ሞ ፅናሕ ሞ ደጀና ንዓ ፅናሕ ኣነ ከልቢ ኮንኩን
ترديك له سبيكم معلقة تفلت أسي بوليتيكا يكونين بوليتيكا نزار الناس مغني بزع بوليتيك نعيه حتى نيسو أنا كو سيريس يزارب له من يقولين حتى كاوا تحت بوليتيكا اللي خزار زلا أي حتى بوليتيكا يكونين إما تملس ترايخا أي من سلوني على نعو أي من سلوني كمل ساي كالكون قليل كاس تحلف أي من سلوني على نعو أي من سلوني تحلف أمبر معلقة أوكي ولا أنا هجي وما سمعنا من حديث نقرأ كان نديجني فلتون دي أنا نيشتي ود خاي وعدني قرفة بزعبة ودي دي أرجع دي مني اللي كاي بزعبة عدمن انتهى هم انتهى صحتكم سنسرع زي بكم بزعبة عدمن زي أو هجسي تقدر ود حوبي كتمورو ده يسبق أمر معلد دي خاص بلد أنا كون أنا أسمع عخاز مهر عقمية بالله نعوز مهر أبزي كداي زي وتعازب بهالي لين بلك الله حقين نحر زي هالي وتعايلن لوجيك يعني زي متأكد الله تلميذ ينزهون زربا قدفوه أب حدا هاجر شفتها زي ما حدرو وزع هزار بوس كدجين حنسر تردي كان سو كويلا أنا كسري له الحمد داون كترينا تدلي لهم أبي يفرقوا من دحر زي هالي حقين دحر زي هالي بشفتها دحر ثم حدر هالي وزع خبيث متص وزع تدلي وذلهم با ما أنا عنده توسع كتب له تخيل مدرخ يلن برمبر وسع لنا يتبل مدرخ يلن هم بلا نعم عنده ودس بله نيمان تقام كتلش وزع أنا بلك على أنا كسيت جبر الله هاتي ناتك حساب كتردين لكم قلنا حجي حتى فترة زخيل نقرأت تجبر الله تصل فترة لهم ذنب حد هالو نعم هجي قرن فرحانك حتى نيل اللي نالسو أب دوبات ذلو أنيتهم يلكا أبطاب كتم تدخلها بمتاج أنيتهم بزخونة مجدي بحمام ديهم بتيت سرعة زهرمهم ديو ولا بوجع ديو أنيتهم يلكا ختم ذلك أبطاب ختم أكمل زي بوتازي كم دي أقاتيم أكمل زي وزع لكن إزي كابتو هزبتي إزي حيش الكاغن أيتم ثانية كله أبسي أولي إذا أمت ذلو تردي كارلو مهنياتو وزع زبهل نأمنك حقي أبزهل ولو وزع لنا أنا نسخة مش وياني لحن تنعمو نسخة مش وياني نعمو دحن أنا اللي أخلتك نسخة مش وياني نخيت قالس نخيت موت هديمك دجنجن كاب عدو سوقي قمص أو كاش ماركا يزقمت نيرو هجاينا يتناتكم وتعنات كان دجن معرك هو نو هنا يتوقعكم معرك صح خيت قادل كيت قدات هل سيورار قال ملا هديمك إما ذي فلت يكون نكو حجي يقدف هو نو عجز معرك وقال الكاس أنا أودوه إنك يدعم بك أودوه تديبكم أودوه خلاص كتر حراي أنا هو ورد يا خيلي أنا زعبان تديبكم يكمل أنت زي تورد مو تاخن دي زربا قبري قدف دجو أنا زجاجة أنا يود حاوبي لتراي متي نات كان دحر كوينو أي متي نجو تزار تردي كارلو سلازي حجي واني نت قدفو أوكي أنا خم حدا زيجا مش هاي أي تسأبات أبيني خا ودس بالعكي كم حدا زيجا مش هاي أي تسأبات أبيني خا أبزهاجر أبزهابات كمت عند حكوين منسي هاتقدر منقص زي ولا هاجر معرينة كتر أي كلمة ولا حنت يلن سلازي هجي منقصتي أبز قبل خلو منقصتي ليلان قليلان يقبر هالو ليلان في ليلان يقبر هالو ليلك أخذ كسس تخيلها سلمى وصل في توجه ترعانات أتقبر لا أمنت ما هي وحيدنا ما هي موحدك ووضع كوي دموزنا يأخلنا يلون لو ما بترجعوا أكلنا وضع إنسو أب هاجرنا أب زبوت هذه مبرحة يلن بيت مرت يلن سرح يلن وضع يقط منها له الكخاء ترعانات كخاء تقلد وضع يمديو اليوم مش وضع مش حسبه مالك مهنات وضع خطب النحر هالليها ما ينقصي الله كمالك ترد وهجي كم يقري زخي إذا هاجر زيجين سؤال يخوين بقى زركبه خبت هاجر كوتس خيل علوه سؤال مدري خوين الله خمس سؤال تيا زركبه إجرز اللوه قدي فوا إذا هدم سلمت أي قدي فوا إذا هدم سؤال سلزونه خمسة سؤال تيا أبغى تسمعي ويد ما سؤالس ليش تيا تيا كم زي الله الكا أبي أساسي
أبزا سيول زخونة مدرس أزي أبوتها زي أتحيشة زاوتها زي أتحيشين يالك أتزار بلان تحيش نجار يبلان أبيتها كلها سيول يا خبتي أخيد نبتي أخيد أي أمتو خانيو كوفاي بلو خانيو سريح خاونا يتنبرن كيف تنبرون هاي تخلين مسؤول كتنبر إن حكون كحسوا تكون لك مدانا غير تكون لك سراء أخذ تكون لك خمو كنا نسوقين يلن ولا حنتي حجي أطعن تويز ما تزنبره مدري وتعسل زنبرنا كأنه هندي عم تقاليسنا أي مثلاً نسيكونا أتي نحنا وتعسل زنبرنا يكونان نابق أسي زي متانا فرحين رعدين سلازة حزنا نفرحين رعدين إنا كنسعر نوح عمت وسدلنا نوزعاتنا كنملس أيكونان نوزعاتنا كنملس أيكونان نابزي بتي نفرحي رعدي هزوا قنبر عبد الله خطفع كاي يلا خان لومنيت ويتك حدريها يلا خان قتلهم حدريهم نفسه كف إيرتراوي كهدم كهزباو قنبر إذن برنيرو حجي نوزعاتنا كنملس أيكونان قالسي جميرنا فرحتات ناس سنتقو نعمل تذكرون حكمكم المعسات 5 عامات سلموا سلفي كوص خلا سب ماسكيرا غير يوص نيرو غوص يشفن نيرو دعوا بيت اجندا كو غديفكا نساقيات اجندا ما غنزين نسيكون اجندا وي سمعها من مصاحه وي كاسوق من بلكا نساي اجندا وصا يلو زارب زنبره مس منغس وا هاي ستر فعلا لي نيرو ودعوا بيت اجندا صقمكا دعان مي برام عيسرا ده ازي تزاربه من هاتبلو بزعبا زي ودي منغس وشيرو خا بزعبا زي انا يمكن كتزيمي سميع مزيان هو دحان انا نبعد عيسرا ده شاور غير اندمتين ما ترديكم انا زياتين حجي بزعبا وصعا زبل زربا يعني سميع بزعبا وصعا زارب دلو اوكي حجي ملسك على حنا ترست دحان كنبكا ترست مشروع تقتل ولا ترست حزه غرفو زي دحان زي غرفو جندا هيكون ببيني معناها قداسي زي ارست غنبكا ارست ايكون زي ولا حنت يكون حتى كتو ارست غنبكا لنا ولا تم حضرنا ارست غنبكا سي ابيرترا زلو صبقون حماقن انت ما حنساب انه تابجا حنتي بالعلي زلو سب كبري هالخ دحان عناس انتي تبل ترس مثيلك انا تنقف بيركاب كلت هارينكا ياخذ كيد اب ايرترا نايز وديقنايو زلنا ودكت يكون نايز مص وي زرغاغص عوت تግርኛ يتحتاتي ابز خبسا زنبري تحتاتي تبل سخمي خاطري احكديو بحنزي ترى ولا خون خلني تزحيسكا زلها وعلكا ياخذ كيد تخلها يما احترام تقمي ولا تزيد لي خي نحن نتا ودس بلا عركيت حصرت حصر زربا انا تحاورك انا زلنا نورمال خوينا ودس بلا سمعها نديها احنا كو دق هايمانتكم سلازي كنا كو يخم تعغرغرو زلو قالوا كو يكون تايدي هايمانتك هاي كنت عادي زارب زل ارا بل اجي رمان اي تلاهله خاص كفر ليس حجي اتا مالتي I don't know كبد بلاي أنت عنوات زجبر زلوا مالت أبنق أحد كبد بلاي سلز خونه كيلاتات زيد ليه الزربة أحوات كيلاتات يد ليه قليل زربة هاي مسلوكم مهنياتو أتي أبي هزبا قنبار زعته ميكانيزم أفو زخفته كم يتسجرم يوم زقتلوه تزارم هزبا أرستكو حاجة نجرناك واه نقولك مولي كيت الإعلان هزبا قنبار قداف ما بقولي من صوت كمان هذا تاهم كم دعنا أفتر استغلت السنة سؤال الله سؤال الله عبسر
أرست كويس أنت أي خوينا هذي كذا مهنياتو أتي قلسي كجمرن كله نتم سبات كم يقرأ ميم حريمهم قد كي أمم كم ذي تسون حزبكم مريم حزبكم بارون وما أرست كويبناك ترنس أفترس تملس مو قويتها بكازيا أيكونن أول كاشو تجلسا أبي إرترا أزح الجزء اللي وريقنا يوزلنا وركة أبي إرترا ونزمت سحوت تقرينا حتى تدين بلا كلنا تالك أخذ أمن على فينا تلو ودين بلا كلنا تقرينا حتى أي كيلينيو إيه سلام تزي حتى سلام تي حتى تقرينا حتى أبي نايم على تي خل تقرينا ستاني بكره ماجوريتي سلزونه بخمي معك أني ها ماجوريتي جاكه تقرينا ماجوريتي كنا نبي إرترا بخمي ما جدي ها معك أني سي ماجوريتي نايم معك أني ماجوريتي أنت أخذت إن كان صار ماجوريتي بزحدة كنا أنت يدي ترجمه أرداني بزحب لك الله أوكي هرايمو معك أني سي بخمي كتك إن كانوا بلك الله أنت قرفوا ما تخلو الكيبل ناسي ماجوريتي مالت بزح مالت عندي حجي ببزح درجة زبزح حلافنا تعلو خو حسن كتفن يس اور نو أبز ملس دعري حسب كاغلت اوكي سمعني هجي ماجوريتي إلكا كتعقنا أي تخليني هذه لك لهم أوتهم سبب ماينوريتي بغمين زبلكا بغمين كم زي كون سخاخ خمي خاتو زلخا خما ايفيدنس حواكوي I don't know زي كبد ولا زرباي أنا نقولكم عنه حدا جاني أدخل زرباي مهنياته هم زي إما حنسا ودس بلا داشمون نقول حصار سلسة معك إما أمبر نوي حيج أنا حيت زربا جن حصار سلسة معك أنا ونافتا وتعانا ببيني تبلسي هاجر يكبرنا نيو تسرعت مسرطوس نتيز بخط فز تقوموا له ميكانيزمي أبزو خونه بوتاس أنت توسينو زبلي خكات عنا تنيو زي صبغ الله أنا ولا مسخ سامع لكن تايت قبر الله خمسي لك تا أوزم تارستي كم زاد الجنز بلك زي كبسا ماجوريتي إيو تقرينيا بفلا بيرترا نزلوا وتعا كالس تقاليسو نزهجر كدهن حلافنت اللو بومة كان نزلوا طفاتها بيرترا حلافنت اللو أبيرترا زي كارس محبرسة بيلم بودا بدرجة ترينا لكن بماجوريته هاجر كدحن زخيل هاجر كوح زخيل ترميا ينقول لنا أبزين نو أنت تبي كوينكا ناتك أنت ماجوريته تبلود الله خاجن بزح حدا معكني سنة لبونا حدا معكني حدا عينة بهالين كبرتات الملاو حدا معكني تاتو بزح بحسب حدا عينة زحسب انت خويني قال لك خبزنا تقارن تشعبيا كلهم ناس نتيم زحسبو زنبورو في اللي يجني حرستايم غواسان كله اخيبكا ناس نتيم زحسبو بحسب كا ماجوريتي تغبرو تخليخا ابير تراغنا حسب ماجوريتي يلن ناي ባህሊ ناي كبرتات ناي بهير وانነት ناي مريت وانነት ግን በአብዛህ አንተ ግናዮ ትግርኛ ማጆሪቲ ኮይኑ ካነ ሀገር ከውቃን ከድሕናን ይኽእልዶ አይኽእልን እዚ حاجه አረዳና ማለት أمال سكوا يلوكم ذلها أنا كنت سير لكم ذلها أتي ماجوريتي الكاتب أصل ذلها حقوق سيرو ما يوم كم زي تسيم جيرو ما بتحتينه ما يمدلو حجي ماجوريتي لكم كذا أي تقولين هم زي معك أن يقولون بقدري إذا خلاص واحد أيقونان أبريشن هرمتها هم كتب لكن كمو خسارة حيكليني معناته أما أخلو خينا تودابي فتيرو موزلو ودابي ناتي هزبين خيت السيوم حقو سيرو موزلو سلازي هجي كابز وريدوهم دلو زخف كمصام عيكليني عقم نيروهم تزغل ملحام نيرو كدحنو قنا يكوليني يمنسو كدحنو زخل مكانيتهم يلن ماينوريتيهم ماجوريتيهم ميكا كتدحنو ما يتخلني بزي تبلو دلها مهنياتو ما عجبت انت لنا مسلك عنتوي እዚ ስርዓት ሲ ኣብ ልዕልቶም ኣብዝሓ ህዝቢ ኣብ ልዕልቶም ማጆሪቲ ስለዝደቀሰ እዩ ዝነብር ደሎ ንዖም ከጥፍእ ንዖም ከዳኽም ንዖም ክብርታቶም እንተዳሲኢንዎም እቲ ማይኖሪቲ ዝበሃል ማሕበረሰብ ከምዘይ ሓትት ትኸውን ኣሎ መጀመርያ ክትገዝእ እንተ ኮይንካ ነቲ ማጆሪቲ ክትስዕሮ ኣለካ
ነዚ ማጆሪቲ ተሳዒሩ ሎ ኣብዝብል ኩላትና ንሰማዕ ውዒልና ኢና ግን ንሱ እንተዘይተቃሊሱ ሓፍ ኢሉ መካኒዝም ፈጢሩ ዓዱ ክምለስ ተዘይወሲኑ ካልእ ማይኖሪቲ መፅኡ ነዛ ሃገር እዚኣ ካብ ሻዕብያ ከጋላግላ ኣይክእልን እዩ እንተጋላጊልዋ እውን ከውሕሳ ኣይክእልን እዩ ንዝብል ከመይ ኻትሪ ተሓሳብ ጥዑይ ዝመስል ግን ሚስተር ሪቴክብ ኢማ ቅድመካ ሙሽ ኣነ ክወርድ ደልየ ኣለኹ ሶሪ ግን ኮሊፈካ ወዲማ እዚኣ ገዛኻ እንደ ኣብ ዓንቶይ እንደ ፀኒሐ ዋን ሰከንድ እዛ ገዛኻ እያ ተረዲእኻ ኣለኻ ንሕና ከዓ ናብዚ ገዛ ክንመፅእ ከለና ክንመሃር ንእሽተይ እንተን ደቀቕታ ንእሽተይ ዓቕምታትና ዘለዋና ከዓነ ንመሸጣ ኢና መፂና ዘለና ኩላትና እዚ ካብ ሓቂ ዝራሕ ኣይኮነን ማለት እዩ እንደን ዝተፈላለዩ ሓሳባት መብዛሕትና ኣብዚ ዝተፈላለዩ ሓሳባት ነይርና ግን ብኣኽብሮት ክንዘራረብን ክንደማመፅን ፀኒሕና ማለት እዩ ኣብዛ ዝተወሰነት ቅድሚ 5-6 ደቂቕ ስፔሻል ኣማኒኤል ቅድሚ ድሕሪ ምእታው ግን ኮምፕሊትሊ እቲ ዝነበረ ናይ ምርዳእ መንፈስ ጠፊኡ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት መንፈሳት ይመፅእ እንድሕር ሃልዩ ኣይኮነን እቶም ዘይርድኡና ዘለዉ ሰባት ኣብዚ ምፂና ክነረድእ ወላ እቶም ክንረዳዳእ እንኽእል ከማን ናይ ምርዳእ መንፈስ ክንፈጥር ኣይንኽእል ኢና ስለዚ እንድሕር ንስኻ ናይቲ ገዛ ዋና እንድሕር ሃሊኻ ኮንካ ካብ ላይን እንድሕር ወፅእ እንድሕር ሃሊ ኣነ ከም ተኪየ ንዚ ላይን እዚ ስሒትካ ስለ ዘለኻ ኣብዚ የለኻ ኒልካ ናይ ምውራድ ሓላፍነት ኣለካ ምክንያቱ ኣብ ገዛኻ ኢና መፂና ዘለና ኣብ ገዛኻ ኢና ዓሲልና ዘለና ስለዚ ናይ ከምዚ ዓይነት ተካሓወይ لازم جاي إذا كومبليتلي أنا مالس سقولي مالس عمي سلزير لا يكونن وي تموكرو ناي ميديا سلزير لا يكونن أبزي حجي بسبيشال ناي أمونغو أماني إلن دجن كزرب زت أنحي مالتي نقلت ناس كومبليتلي حق جازا يكونن كم عند نقرات انتي مسيري كاجي ما حوي نيش تاخد خير ما حوي بجاها نيش تاخد أماني لا حوي نيش تاخد أنا مثلا كل زاربين عجتك بحسب سلزي تسامع يا حاجة ما تنزلها تكي فلتكالو بحسب نانا بحسب سلزي الرادة زي كونكوس أتي واتس زنبرة زواتس أجزاي متحنيركا نعنا على حني أجزاي متحنيركا كلمة 10 عامات نسخدها خمدي إلى كانه هو بوجر كاتفي هاي تملسك هو تملس إلك حجتك إيه سلمين تعي خنات دي أمتي هذا حال أنا صان كن زاربين ما بحق تحكي استقالة سيدها نعلف أنا أريدك ملي شغلك قبل ما قالوا مانيبليت كقبر مبري نتكي حاجة على سايكم anyway هو دحان كده بقى دحان انت له مسلكم حجة أبزي ينعس عبين له منقص انت شو مقبرو كتاب زي قبرو عبين له عادي هو منقص تما مدري ينعس يعبه كلاتنا تقالستي أبركتو علنا ولو نتزخي زولك قالسي نعنقف سبات نكون مالتي سلازي انا نقالسي عنقف اندحر هالي بتز عنقفو زولخو منقدي بتزلك عقم نقحتن تطقينك اخا تشالنج خدغبرن زلك امبر بيرسونال اتاك جيجايو نتقالسنا حجاز ايكونن بحصير سلازي كمزي عينت نغرات كمصخلو وديما كتورد يزلك نزخونه يكون سب كباي جميركا مالت منات حجاز ايكونن انتو كمجمر يزارب نيران ابزي مصينا نقالس زلنا سبات كندي غزينا اطفينا انا ابزن مص زلنا كندي سبات كاكم مهارو زدلي سبات كم زلونا كنفلط كنكلالن انا خودس ولا بزح ነገር كم هاري خلي كاب دجو بزح ነገር كم هاري خلي كم لي بزح ነገር كم هاري خلي انا حجي بزح نطفات نيروم نخزاربولهم زدل عنتي زقمتكم كزاربو ما يكالكم غديفاي مخيدالكم مالتي حجي سبيشال ازوم اب قدمي زلهم غزا خفيتكم لا زلهم اسو مريحنا قالسيكم بحصير عقمتاتكم يهالو ايهالو ابوتو خوينو غزا خفيتكا نسب دق سبات ይሄን ይሄን ንخبل ባይታ መፍጣር መሪሕና ይቃልጽም ህላ ማለት ንፈልጦ ዘሎ ምክንያቱ ኣብ ሚድያ ኮይኑ ነዊሕ ዓመታት ሰሪሐሉ ስለዝነበርኩ እንታይ ዓይነት ቻሌንጅ የጋጥሙ ንከም ዝነበሩ ስለዝፈልጥ ማለት ለዚ በከምዚ መንገዲ ንዓኻ ኢማጥራይ ዘይኮኑ ካልኦት ኣብ ሚድያ ዝነጥፉ ሰባት ውን እንድሕራሎም ገዛኹም በከምዚ ነገር እንዳጻፈኩም እንዳጽረኹም ክትከዱ ክትክእሉለኩም ሰባት መንታን ካዕስሉ ማለት እዩ ሶሪ ግን ክሕፅራ ኢለሳን ውሕያ ይቐኒለ أنا صبغتي قويتا من البات تم حجز مصاخم ابز غزا كل غزي كم تنفلطنا يودي ما غزاسي هادينا هين مهين بحالو حسابي بفلايت مكبار زبحال ما بزي تقالست ابزياسي ولا بحسابي فلغنا موتيوم المسيم موتيوم قالوتي موتيوم
ተኻባቢርና ኢና ንዛረብ ምክንያቱ እቲ ፖሊሲ ናይቲ ገዛ ስለ ዝድርተና ካልእ ገዛ ክንራኸብ ከለና እንታይ ንበሃል ትፈልጡ ኢኹም ምክንያቱ እቲ ድሌታት ናይቶም ኣካየድቲ ከምኡ ስለ ዝኾነ ብዝኾነ ድሓን ናይ ኤማ ፀገም የብሉን ናብቲ ርእስትና ክንምለስ ግን ወላ ወደስ በላ ዓርከይ ወላ ካልኦት ማጆሪቲ ብምንታይ ዓቂንካዮ ገለ ኢሉ ናብ ናይ ሓሳብ ማጆሪቲ ክወስዶ ፈቲኑ ናይ ሓሳብ ማጆሪቲ ኣብ ዲሞክራሲ ኣብ ስርዓታዊ መንግስቲ ዝትከል ኣለና ድዩ ንሱ የብልናን እዩ ንሱ እንተዘየሉ ከም ምክንያት ክመፅእ ኣይክእልን እዩ ጅሜ ኤማ ናብዩ ክኸይድ ደልዩ ንሕና ንብል ዘለና ግን ንሱ ዝፈጥር ማሕበረሰብ ክህሉ ኣለዎ ብሓንቲ ሃገር ኢና ንብል ዘለና ንዓ ዝፈጥራ ከዓ እዚ ትግርኛ እዩ ንፍተዎ ንፅላእዮ ምክንያቱ ከምኡ ይሰርሕ እዩ ትሕቶ ስለምንታይ እንድሕር ዳ ኢልና ማጆሪቲ ንሱ እዩ ዘሎ ኢና ንብል ዘለና ስለዚ ብዛዕባ ማይኖሪቲ ናይ ምዕዋ ተቐዲምና ከይንደግሞ ነቶም ሕጂ ዝመፃኹም ምናልባት እምበር ኩናማ ሰብ 91 ቃል ሰልዒሉ እዩ ሰሆ እውን ኣልዒሎም እዮም ዓፋር እውን ኣልዒሉ እዩ እንታይ ኮይኑ እዩ ዘይተዓወተ እዩ ምክንያቱ ንማጆሪቲ ክስዕር ኣይከኣለን እዩ ትሕቶ ወል ከረዳእ ኣይከኣለን ንበሎ ክስዕር ኣይከኣለን እንተልናዮ ምናልባት እቲ ብኤርትራ ዘሎ ስርዓት ትግርኛ ድዩ ዝብል ሕቶ ክመፅእ ስለ ዝኽእል ሕጂ እንታይ እዩ ብመረዳእታ ደረጃ እውን ክስዕሮም ኣይከኣለን ሕጂ ሎጂክ እዩ እዚ ናይ ከበሳ ህዝቢ ንብሎ ዘለና ብፖለቲካዊ መዋቅር እውን ኣብ ኤርትራ ዝያዳ ሓላፍነት ስምዑ እዩ ስለዝኾነ ወላ ኣብ ሸወዶም ኮይኑ ዝቃለስ ዘሎ እንታይ ማለት እዩ ዝቃለስ ጥራሕ ኣይኮነን እቲ ንዕኡ ዘይዕወተ እውን እቲ ፖለቲካዊ ሕርያ ዝወስዶ ዘሎ ንመድሕን ኤርትራ ኢሉ ከቐምጦ ዝግብኦ ፖለቲካዊ መዋቅር ኣየቐመጠን ስለዚ ተሓታት እዩ ኣቐዲምና እንታይ ኢና ኢልና እትዮም ካልኦት መፂኦም እዚ ዝወርድ ዘሎ ኣብ ኤርትራ ጥፍኣት ቀንዲ ተሓተቲ ትግርኛ እዮም እንታይ ኢሎም የስ ይመልስና ክኸውን ዘለዎ ብትብዓት ንሶም ተሓተቲ ኢኹም ዝብሉና ዘለው እሳያስ ትግርኛ ስለ ዝኾነ ማለት ኣይኮነን ወይቲ ኣብኡ ዝገዝእ ዘሎ ስርዓት ትግርኛ እዩ ማለቶም ኣይኮነን ከምኡ እንተተረዲኦም መገይጋይ ምክንያቱ ኣነ ዝወከልክዎ መንግስቲ የለን ብኣብዝሓ ደረጃ ግን ሪስፖንሲቢሊቲ ናይ ኤርትራ ክትወስዱ ዝግባኣኩም ንስኹም ኢኹም እንታይ ኢሎምና ግን ትኽክል እዩ ነዝኹም ይገርሙ ሓጢኣ ቤኩም ስለዚ ኣብዚ ኩነታት እዚ ከዓ ክንውቀሰሉ ዝግባኣና ንሕና ኢና መንግስቲ እውን የቐምጦ ነይሩ ምናልባት ኣብ ፖለቲካዊ ርድኢት ናትና እንኮላይ ኣብቲ ኣከበሳ ዝነብር ህዝቢ ወይቲ ትግርኛ እንድሕር ዳ ኢልና ነቲ ናይ ወፅዓ ርድኢት ኣብ ዝተፈላለየ እዋን ስለ ዝተረድኦ ሓቢሩ ሓደ ፖለቲካዊ መዋቅር ከቐምጥ ኣይከኣለን ንስርዓት ይግደፍ ዝምክት ከም ማጆሪቲ መጠን እንድሕር ዳ ኢሉ ትኽክል እዩ እዚ ከዓ ተሓታቲ ይገብሮ ኢና ንብል ዘለና ብካልእ ኣዘራርባ ጥባሕ ንጎ ዝምልሶ ሕቶ ኣብ ሓሳባዊ ማጆሪቲ እንተርኢናዮ ከምዚ ናይ ሕወሓት እንተርኢና ማለት እዩ ንኢትዮጵያ ብማጆሪቲ ብብዝሒ ደረጃ ማይኖሪቲ እዮም ተጋሩ ወይ ሕወሓት ማይኖሪቲ ነይሩ ብሓሳብ ደረጃ ግን ኣብ ኢትዮጵያ ማጆሪቲ ዕሲሉ ነይሩ እዩ ገዚኡ ነይሩ እዩ ትሕቶ ስለዚ at the end of the day ግን ናይ ሓሳብ ማጆሪቲ ሓንሳብ ነቲ ትውክሎ ሕብረተሰብ እውን ሓደጋ ኮይኑ ሒዝዎ ይጠፊ እዩ it is what it is ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ኩነታት እዚ ምባል እሞ ስኻትኩም ዳ ናይ ብሄር ቃልሲ ኢኹም ትቃለሱ ዘለኹም ኣይኮነን ናይ ኤርትራ ሓላፍነት ኣባና እዩ ናይ ብሄር ሕቶ ካልእ ሕቶ እዩ ናይ ብሄር ሕቶ እንተልዒልካ ናይ ገዛእ ናይ ብሄርካ ስቃይ ወይ ናይ ብሄርካ ሻቁሎት ጥራሕ እዩ ኣነ ናይ ትግርኛ ሻቁሎት ኣይኮነን ዝዛረበኒ ዘሎ ኣብ ኤርትራ ማጆሪቲ ኣነ ኣብ ኤርትራ ዝትከል ቁኑዕ ስርዓትን ዝወድቕ ሕማቕ ስርዓትን ተሓታትነቱ ናባይ እዩ እዚኣ ተቐቢልና ኢና ክንሰርሕ ዘለና እዩ ናይ ማይኖሪቲ ስግኣታት ንቕንጥጥ ኣብ ዲሞክራሲያዊ ስርዓት እውን ማጆሪቲ ኢና ማጆሪቲ ዝኾነ ኣካል እዩ ንዕኡ ዝቕይሮ እዩ ትሕቶ ከይማት ክድይብ ትኽእል ኢኻ እዚ እቲ ትኽክል ክድይብ ትኽእል ኢኻ ትማሊ ኣጋጣሚ ኣነ ዓሳብርታ እየ ገለ ትብል ነርካ ስለዚ ብኸመይ ኢኻ ሕጂ ጆኪ ገለ ትብሎ ዘለኻ ኣብዚ መፂኻ ተረዳእና ትኽእል ኢኻ ክድይብ ትኽእል ኢኻ ማለስና ሓሳብ ክፉት እዩ ስለዚ እዚ ኣብዚ ኢና ሓሳብና ክንብል ዝግበአና እቲ ናይ ደሱን ናይ መንግስትን ዝመፀ ግን ድሓር ዝመፀ እዩ ናይ ክልቲኦም ከዓ ትኽክል እዩ ተራዳዲኦም እዮም ከዓ ኤማ እውን ነዚኣ ሪኮግናይዝ ክገብር ኣይደለየን ኤማ ሓሰና ዝበለካ ሰብ የለን ወይ ዝበለየ ሰብ የለን ስርዓት ክሳብ ዘይተተኽለ ትከሓሰሉ መንገዲ የለን ስለዚ እታ ንስኻ ትብላ ዘለኻ ወፅዓ ሪኮግናይዝ ተገይሩ ናብ ኣክሽን ክኸይድ ተኮይኑ ስርዓት ክትከል ኣለዎ እንተኮይኑ ኦፍኮርስ
ወፃ ሪኮግናይዝ ተገይሩ ሓላፍነት ዝወስደሉ ኣካል ክህሉ ኣለዎ ድሕሪ ተባሂሉን ስርዓት ክንተክል ኣለና ንኣብነት ኣብ ሓደ ከባቢ ወፃ ተፈፂሙ እንተይሉ ከምዚ ደስ በለ ዝብሎ ዘሎ ተሓታትነት ግን መንግስቲ ኢኻ ወይ ወደስ በለ ኢኻ ዘስማዕ ኣይኮነን ተሓታትነት ክህሉ እንተኮይኑ ስርዓት ክትከል ኣለዎ ኦፍ ኮርስ ሪኮግናይዝ ምግባር ግን ስርዓት ይህሉ ዶ ይህሉን ኣይኮነን እንድሕር ተፈፂሙ ኣነ ኣብ ጀርመን ጀኖሳይድ ፈፂሙ እንዲዩ ሂትለር ኣብ ልዕሊ ይሁዳውያን ንሂትለር ድም ሓይቶሙ ከም ዝተፈፀመ ሪኮግናይዝ ግን ዓለም ሙሉእ ኣትገብር ዓለም ሙሉእ ዲያ ክንዕኦም ትክሕሶም ስርዓት ምስተኸለት ጀርመን መንግስቲ ምስተኸለት ጀርመን ግን ኣብ ክትከፍሎ ዝግባእ ከፊላ ሪኮግናይዝ ምግባርን ሪኮግናይዝ ሪካቨር ምግበርን ይፈላለይ ማስ ምሽፋን ንዑን ፈላለይ ስርዓት ጌርና እንተ ተዛረድና ክንራያዳ ንኽእል ኢና ንወፃኻ ሪካቨር ዝገብር ዘሕዊ ስርዓት እዩ ትከል ስርዓተ መንግስቲ ምሕደራይ ብዛዕባ ሪኮግናይዝ ምግባር ግን ንሓደ ፈራዳ ኣካል ወይ ንሓደ መንግስታዊ ኣካል ዝምልከት ኣይኮነን ንነፍሲ ወከፍ እንታይ በሃል ዝኾነ ዝነፀረሉ ዝተራእዮ ወይ ኤቪደንስ ዝኾነ ነገር ኣብኡ ሁሉ ህያው ኮይኑ ዝረኣዮ ነገር ሪኮግናይዝ ዝገብሮ ይኽእል እዩ ሓላፍነት ይወስደሉ ማለት ግን ኣይኮነን ዝረኣዮ ግን ይምስክር እዩ ስለዚ ብኸምኡ ደስ በለን ሳይ ሓቲቱ መንግስት ከዓ 100% ኣግሪ ቢዚ ኢሉ በዚኣ ተወዲኣ ምስሊ እንታ ጉዳይ Thank you, nabakum kasgra ወደ ሶላር ወዲ له هوت ቅጽል ትኽእል ኢኹም ስማዕፀኒ ሕደ ስማዕፀኒ ሓደጀን ያላ ቅጽል በሉ ቅጽል ትኽእል ኢኻ ኢትስ ኦኬ ያ እኔ እኳ ብዙሕ ዝሓሳብ ቁልብ ስፍሕ ዝበለ ግን በቲ ስኻ ትምልከቶ ኣመለኻኸታ ክሪኦ ቁልብ ይከብደኒ ከመይ ኣሎ መሰረታዊ ነገራት ከተተሓሓዞም ትኽእል ነገራት ክህሉ ይኽእል እዮም ብደቂቕ እንተ ደኣ ኣስተብሂልካ ርኢኻ ግን ኮይንቶ ሪፉሲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ወይ ከዓ ኣቀራረፃ ናይቲ ስርዓት ሲ ብክብርታት ህዝቢ ትግርኛ ዝተማእኸለ ወይ ከዓኒ ዝተቐረፀ ኣይኮነን ሕጂ ሓደ ማሕበረሰብ ናይ ሓላፍነት ወይ ከዓ ሪስፖንሲቢሊቲ ክተሸክሞ እንትኾንካ በቲ ማሕበረሰብ ክብርታት ዝተቐረፀ ስርዓት ምዝኸውን ወይ ከዓ ነቲ ማሕበረሰብ ኣሚኑሉ ብናይ ገዛ ርእሱ መትከላት ዝተኸሎ ስርዓት እንተኮይኑ ሙሉእ ሪስፖንሲቢሊቲ ናይቲ ሕጂ ዘሎ ኣብ ኤርትራ ወይ ከዓ ዝተፈፀመ ሽግራት ጌጋታት ነቲ ማሕበረሰብ ከም ሓላፍነት ከተሰክሞ ትኽእል ኢኻ ወይ ከዓ ኢድካ ክተወጣውጠሉ እትወኪ ሓወይ እንታሽምሮ ሶሪ እንታሽሚ ኮና ስርዓት ናይ ትግርኛ ይንብል የለና ትግርኛ ስርዓት ኣብ ኤርትራ ፈጢሩ ንብል የለና ግን ክፈጥር ዝኽእልን مستفدر وين كوحس خيلن بماجوريتي درجة نسيو بر سرعات كو خم حدا شفتا وجله جلس نسا معلونا كيد بتخ مخان نتي بتقرنيا خمسة نفتا حما وصل زوسلوا زلوا كاين منقص نفتا سقات راح وصلوا زلوا يعني نفتا سقات كون وسيدا يا انت سويكو انتو يعني ولا تا ماجوريتي ترى انت نتكم سبقت يعني راه بقى اب ايرترا دي اب استفرالي عالم دي قال غيركم تردوا ماجوريتي حلافنت الله بجي عند رايوا هكل يا ودس بله اخي باقي حتى كان جيت سوق كيسي كميتو تقماري دجو كم زخت كون يا ذا تقرينيا اول اذا حبرته سبناتنا اتي حدا تقرينيا صبو غير يسمعني تفلطوهم مش ولا حنت تقرينيا زبال اي فلتني انتي كم تبلو زلكم نزا زربازي اسي كل بخوف ترجماي نابنت اب ايثيوبيان وسدمو امارينيا زبال قداماي ቋንቋይ ኣብታ ሃገር ክመርሕን ከልዓዕልን ክልውጥን ዝኽእል እቲ ቋንቋ ብብዝሒ ናይቲ ሕብረተሰብ ዝሰምዖ እዩ ጥራሕ ናብቲ መግዛእቲ ናብቲ ምስቃጥ ናብ ገለ እዩ ዝኸይድ በቃናትና ኸምኡ እዩ ካልእ ሓሳብ ዝበሃል የብሉ ንኣብነት እዚ ትግርኛ ዝበሃል ሕብረተሰብ ይብሉ ኣለዉ ክገብር ዝኽእል ንኣብነት መብዛሕትአን ተን ብሄራት ተን ካልኦት ብሄራት ቋንቋ ትግርኛ ይሰምዓ ብሓንሳብ ክልዓዓሉ እንከሎ ነቲ ዝለዓዓል ዘሎ ነገራት ተሰማሚዖም ብሓደ ምስኦም ክሓብሩ ይኽእሉ እዮም ብዘይ ንሱ እውን በቃ ከምኡ ዓይነት ባህርያት ናይ ነገስታት ባህርታት ናይ ነገስታት ምቕያራት እውን ይገብር ነይሩ ተመክሮታት እውን ኣለዎ ስለዚ
كمون ماليت امبر اتحاد ولا حنت خجبريك لني تهج زلا طرح بتي سرعه ناي تجرينيا اتجزا زلا ماليت يكون نتي مغيرون ممصاسي كجبري خيلي زلاتا تجرينيا بزي ابجاحتكم حزوه كدحان مس اتس اوكي ما حنت راه يقدفنا ودس بلا عركي منالات كما يترديوا الله نفلطا مثلا اتس اوكي فلطا مايكا نحرك وين يا عمي حنزاي هو تفكر ماجوريتي تراي تا سداتا ماجوريتي اندينا فنر حجي والله اتس اوكي دجو كستان دغورو سيمبل اكوس جبن دا تفصمه ولا اقدفو ما بقى جبن دا حد سبسن حد سب نقتلو تطويل كاميرا ايكاس بحق مورالي حتى قاي قدفو هذا حجي زي اسلوجيك يا ما زي حبرتسب افلطو دي هاليو افلطو دي زي بلو بزي قدست دبد اكل نايت حجر زوفانا حبرتسب ولا سق بمبالو حلافنت كسكن الو يس دي حاجه قال انت لو بزي زي تردوم ما نقبر كما يغا تردي خايا اتس اوكي هو تخكله بتسغا تقلص زلخ يا تردي كم مو انا زقلص زلخ دا بعلو دس بلا زبلوا زلو يا سلام على ما لدينا ويس غالي خاطر دي خايتناتي او انتي دي مسيلكا بتسغا تبلو زلخاسي هجنا ابنت حدا ماينورتي زلو محبرسب سي ናይ ገዛ ርእሱ ግደ ወይ ከዓኒ ክገብሮ ዝግብኦ ሰኣን ምፅኣቱ ሲ ናይቲ ዝተገበረ ጌጋታት ወይ ከዓኒ ናይቲ ዝኸደ ሽግራት ሲ ጠንቂ ወይ ከዓ ተሓታቲ ወይ ዘይ ሓላፍነታዊ ተባሂሉ ክፅዋዕ ሲ ክእል እዩ ዝብል እየ ሓቀይታ ሓሳብ ኖ ሪሓ ሳንዲ ያለ ዝሓስከያ መሰረቱ ማይኖሪቲ ኣይሕተትን ንምንታይ ዘይሕተት ግርም ምክንያቱ ኣብ ሙሳን ናይቲ ዘጋጠመ ኩነታት ተራ ይነበሮን እቲ ማጆሪቲ ከተራ ነይሩ ኦፍ ኮርስ ንኣብነት ተራ ክነብሮ ዝኽእል ዓቅምን ሪሶርስ የብሉን እምበር ይሓይሽ ኣገላል ፃሪኻ ተራ ይነብሩ ኦልሬዲ ሓደ ተራ ደዎ ይስርግሞ ዘለሱ ተረዲካሎ ወማ እንድሕር ኣስፊሕና ዘይንሓስብ ተኮይና ዳ መሱቃ የለጋ ትግርኛ ትገለ ዝበሃል ይትረፈና ሓሳብቲ ኩነታትና ክርዳእ መታ አንተ ሰብ بخومي انا ون مزح لي تاخذ كلا تجاري ترديك ግን انا ترديك አለሁ انا ንምንታይ ግን ከም ዝበልኹ መስይልካ እጂ በሐሳባው ደረጃ እንተ ኾንካ እዘኒ በሐሳብ ደረጃ ማጆሪቲ አቆምካ እንተ ኸድካ ነታ ሐሳብ ዝመርሕ ዘሎ ስርዓት ተኺልካ ኣለኻ ማለት እዩ ስለዚህ ተሓታቲ ንስኻ ጥራሕ ኢኻ ትኸውን እጂ ንኣብነት ናይ ኢትዮጵያ ምፅልካ ተጋሩ ውሕዳት እዮም ኢለካ وحدت وحداتهم بعين إثيوبيا خنريهم كلنا سلذا أجزي ملل استفسموا جبنات تجاري يحتتلوا مالت هيكونه إذا نحجي إذا نلاقيه حجي أي يحتتلوا النمساتهم سلام أنت الكاني نت السلطان بدرجة حسب نقول لا يود أورومو نقول لا يود محرة نقول لا يود دنكل نقول لا يود عفار أساتي فمولي تردي عن لك هذا له أبزح حجز الله خناتات كرايا أبزح حجز الله خناتات أبزح حجز الله خناتات اندحر دات اتي ناي اب ايثيوبيا زفلق زلو حساب كمزنا هنا انت تغاطيمو منبل ني ايثيوبيا نمدحان زياده ريسبونسبل كوسد زغبو من يلك تحسب نسخ اندحر فاحله ايثيوبيا وي فاحت بل انت خوينا كتحوز سعر اكل زياده من يلك تحسب حجي تغارو يلك تحسب امحاري يلك تحسب اورومو يلك تحسب اب كونتريبيوت درجه بعبي كله تمحبرسب إثيوبيا عندي خاطر تبلو تقول جن بعبي وكم حفشة هو جن كم ماجوريتي درجات حلفنا تكسكم زقبوا مني يا مور responsibility زي لو تي زي سلسيو أكل ويكات كلتا أكل كتبلو تقول لها أتي جيرم حجينا بإيرترا تملس حجينا بإيرترا تملس أبإيرترا بخم آخر داكاس لوز دلقي أبإيرترا بزحات محبرسب علينا حجي بيساس كانوا تسعلنا حجي كنترنا في دلينا لنا كنترنا في دلينا لنا نيسا سعودي قناسي كنت الرف ندلنا سلازي ماني مور ريسبونسبل وسيدو اب حوت ايرترا خسرح زغبو تنزب تغرينيا ثانك يو تدارو بازعركي بزيا ترادينا لنا مثلني او قصل حجب حسب ابز مخانا تردين له حج اب تقدما اذا جنجن زمص خاس كبرهايا نابنت ملسي اب ايثيوبيا اتي ايكواليتي ناي سلطان معرنت سلاز فترس حزب تግራይ بزي اي حتتني الكا خا زحلفك حساب قال كمو دما እዚ ህዝቢ ትግርኛ ወይ ካነ ኣብ ኤርትራ ዘሎ ማሕበረሰብ ሲ ንኩሉ ከሳትፍ ዝኽእል ገድላዊ ባህሊ ዘለዎ ሓደ ስርዓት ስለዝመፀ
probably نتي حزبي نتي majority ዝኾነ ህዝቢ ዝውክል ስርዓት ዘይኮነስ ንኩሉ ማሕበረሰብ ናይ ኤርትራ ዘሳተፈ ባህል ወይ ከዓኒ ስነ ምግባር ናይ ገድሊ ስለ ዘለዎ ሲ ከምኡ ድማ ብሰንኪ ዝሕጂ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ሲ እቲ ተወቃስስ እቲ ማጆሪቲ ዝኾነ ማሕበረሰብ ክኸውን ኣይክእልኒ እዩ ዝብል ናተይ ሓሳቡ ተረዲእካ ንክትከውን ተቀዳመይቲ ግን ተረዲእካ ኣለኹ ኣብቲ ሕጂ ዋጋ ናይ ምኽፋል ዘለዎ ዓቕሚ ግን ኣብቲ ህዝቢ ትግርኛ ሞር ክዘጥጥ ይግብኦ ኣብውን ኣነ ይሰማማዕ ትክክል ንሕና ከዓ ንዓ ኢና ነፂርናልካ ብዛዕባ ኢሳያስ ዝገብሮ ዘሎ ፅንተት ኣብ ኤርትራ ህዝቢ ትግርኛ ተሓታቲ ክኸውን ኣይክእልኒ እንታይ እዩ ግን ዝመፅእ እቲ ናይ ሞራል ተሓታትነት ግን ንኢሳያስ ከውድቕ ዓቕምን ብቕዓትን ዘለዎ ሞል ሪስፖንሰብል ዘለዎ ወይ እውን ሞር ኦፖርቹኒቲ እንደበሎ ዘለዎ ድማ መን ይመስል ኢልካ ትግርኛ እዩ ኢና ንብል ዘለና ስለምንታይ ማጆሪቲ ስለ ዝኾነ ኢና ንብል ዘለና ሕጂ ተረዲእካ ንብለካ ዘለኹ ሕጂ ሓደ ሰብ መፅኡ እንድሕር ዳኣና ዓይሲ ኢሳያስ ንኸይወድቕ ወይ እውን ኢሳያስ ኣውዲቑ ጥዑይ ስርዓት ንኸይትከል ሓሚቕኩም ዘለኹም ዝያዳ ትግርኛ ኢኹም እንተይሉኒ ሓደ ካብዞም ምሳና ዘለዎ ኣሕዋት መፅኡ ኣነ ተጋጊኻ ኣይብሎን እየ ከምኡ ዘብሎ ዘሎ ምክንያት ንዕኡ ዝበዛሕኩም ንስኹም ኢኹም ስለ ዝትርጉሙ ኣነ ኣብ ስልጣን ስለ ዘለኹም እንድሕር ተርጉሜ ሓሳቡ ክብለ ምክንያቱ ኣነ ንኢሳያስ ኣይወከልኩዎን ንኢሳያስ ናይ ምእላይ ኦፖርቹኒቲ ዘለኩም ግን ንስኹም ኢኹም ዝበዛሕኩም ኢኹም እንተይሉኒ ግን ሓቂ እዩ ኣይክሕዶን እየ ዝብለካ ዘለኹ በዚኣ ንረዳእ እያ ጎይታ ሒዘካ ግርም ንኸይድና ካልእ በሉ ሓንሳብ ሞደጁ ኣብዚ ገዛ ሲ ኣትዩ ይዛረብ ነይሩ እዚ ካይመት ዝበሃል እንታይ ኮይኑ ጥኒን ዝብል ዘሎ ሎማዓንቲ ንዓንደ ደዩ ሓሳብካ ተገድሽካ ሹኻ ድሓን ከይማት ዓርከይና ዓደይ ስኻቱ ሓሰሉ ናይ ምርጋፅ ሓላፍነት ኣለና ስለ ዝበልና ሲ ትስሐቕ ኣለኻ ንዓ ንሰና ኣላ ኣብዚኣ ካብቲ ማጆሪቲ በታ ሓሳስባ እውን ብሓንሳብ ዝኾና ሰባት ነቶም ብሓሳብ ካባና ዝተፈለዩ ክንከላኸለሎም ሓሳቦም ብስነ ስርዓት ክቕመጥ ገለገለ ከዓኒ ሓላፍነት ኣለና ማለት እዩ ሳኳ የስ ርድእት እያ እዚኣ እንታይ ኢልካኒ ኢትስ ኦኬ ኣነስ ሓንቲ ሕጂ ሕቶ ትኾነን ምዝያ ዝተኣሳሰረት ሲ ተኣሳሰርቲ ክልጋ ኣይትኽእልን ረእያ እሞ ንኣብነት ሲ እዚ ህዝቢ እቲ ማጆሪቲ ዝኾነ ማሕበረሰብ ሲ ብናይ መልክዑ ብናይ ብህዝባዊ ቃልሲ ድዩ ነቲ ሱታፊነቱ ከረጋግፆ ወይ ከዓ እቲ ዓብላልነቱ ከረጋግፆ ዝግብኦ ነይሩ ወይስ በቶም ፖለቲካውን ቀለስቲ ዝብሎም ንኣብነት ንሓደ ማሕበረሰብ ክውክሉ ዝኽእሉ ሲ ጎሊሖም ዝወፁ ፖለቲካውያን መራሕቲ ወይ ከዓኒ ሓሳባት ንቅድሚት ዘቀድሙ ሰባት ኣለው ንኣብነት ብኦም እንተዳ ቤና ኢና ክንልክዖ በቲ ህዝባዊ ቃልሲ ድዩ ወይስ በቶም ነቲ ማሕበረሰብ ክውክሉ ዝኽእሉ ፖለቲከኛታት ግርም እቶም ንሕብረተሰብ ክውክሉ ትፅበዮም ፖለቲከኛታት ካበዮም ዝፈልቁ ዝብል ሕቶ ክምለስ ኣለዎ መጀመርያ ምክንያቱ ሓደ ሕብረተሰብ ማጆሪቲ ኮይኑ ጥራሕ እውን ዘይኮነ ፖለቲካዊ መዋቅር ዝበሃል ኣሎ ኣብ ባህላይ ካብ ኣመፃፅኡ ካብ መንነቱ ካብ ኣነባብርኡ ካብ ማሕበራዊ ሰረቱ ተበጊሱ ሪስፖንስብል ዝስምዖ ኣካል ኣሎ እዞም ንብሎም ዘለና ፖለቲከኛታት ካበዮም ዝፈልቁ ስኺሉ ፖለቲከኛ ሓፊሉ ኣይበቁልን ካበይ ዝብገስ እንታይ ስለ ዝነበሮ እንታይ ዓይነት ድሕረ ባይታ ስለ ዝነበሮ እዩ እንታይ ዓይነት ክብርታት ስለ ዝነበሮ እዩ ብዛዕባ ሓንቲ ሃገር ወይ ብዛዕባ ሓደ ወላ ደረጃ ስልጣን በሎ ዝዛረብ ካብ ምንታይ እዩ ዝብገስ እዩ ተርዲእካ ንባላይ ስለዚ ንሱ ክወፅእ እንተኮይኑ ንሱ ዝወፀሎም ማሕበረሰብ ኣለው ንሱ ዝፈልቀሎም ማሕበረሰብ ኣለው ንሱን ንዕኡ ዝመስሉ ሕብረተሰብን ዘለለዮ ዋፅዓ ኣሎ ስለዚ ካብኡ ንድሕር ተበጊሲ እዩ ስልጣን ካብ ሻዕብያ ካብ ሳሕል ዝወፀ ግን ንኢሳያስ ከውድቐልካ ኣይክእልን ምክንያቱ ዝተወፅዐ ዋፅዓ የብሉን እታ ናይ ሳሕለት ተሓሳስባ ሒዝዎ ኣምሳቶም ይነብር ኣሎ ምቸት ኣሎ ዘቃልስ የብሉ ሓደ ተጋዳላይ ህዝባዊ ግንባር በቃ ኣብኡ ዝነብር ምሻዕብያ ዝነብር ካብ ሳሕል ምስኦም ዝመፀ ንኢሳያስ ከውድቐልካ ትፅበዮ እንተሊኻ ዕሽነት እዩ ስለምንታይ እንተልካኒ ታታ መዋቅር ናቱ ታተንብሮ ዘለያ ታንሱ ዝነብረላ ዘለያ ኣብኣ ንኣብነት ተመሊስ ንኣብነት G50 ምስ መን ትሰርዖ ምሻዕብያ እቲ ሒዞሞ እቲ ዘቕረቦ ሕቶታት ሲ ምስሊ ሻዕብያ ዘንፀባርቕ እዩ ክንብል ንኽእል ኦኬ ሕጂ መጀመርያ ሓሳብ ክትከል ከሎ ምናልባት በዓል መንግስቲ እውን ክሕግዝን እዮም ኣብዚ ንሳቶም ሻዕብያ እዮም ንሻዕብያ ድሩዕ ሰሪሕዎ ንሻዕብያ ጴጥሮስ ሰሪሕዎ ንሻዕብያ
أموداتها كوحسكا زي التكال تسرحمه على كذا تتعس تخيلها إذا مالت نتوم كالوت أكلات حسيب كالهم مالت هيكونن أنت حسيب كالهم كم جمرة أخاف تطعيني رك الجنداي مالت إيه محري وهنسي كل جزء أنا بإثيوبيا جلس لنا خير كيركب لك أخ إليجن إثيوبيا تحوحات إن إثيوبيا زيتو حسو غيرو يسرح وايز فابريكا سرح خاب أما غله فابريكا سرح خاب شرارو تايم محلاو سينش شعبي أو سيدوي بلوم مالتي أجنتاي مالتيو نيتوبيا خانسو آخر لو خمتكال أنت معلتي كتقلبت النعا وحنت معلت خمسة تقبر النعا قال لي ما يسرحوا تلازم بلي عتومي بالمالتي حاجة بنهنا خاتم ملس نابزون قد لا عصرت حمشة لهم زلخا درو سنتال نيرو حدا مدرو ويا حدا زربو قال يمزلو قال يعني ري بعلنا زي اسمنا يو حزبي حجة حق زنا ينصبيونينا بعلنا زي اسمنا يو إذن كما مثل إنه منقص حق زنا أجنتاي مالتي سرحوا خلوا نشعبيا خمي قروا يمسرحوا مي أمود داتا إن حر داتا تعيسهم من حزب إرتاح اليوم اللي لنا كنردعين نخيلن زهروا خيدي ترديوهم خون خيل زهروا خيدي أبعير عيرو كمبرو مخانو فليتم تقايمو مخون يخول يوم أمود داتا قني دحنون ولا أنت زدحنو كابتي سريح موزلو ناي تفاعتنا الشعبية ولا دحينو من تزخونو نهيقنا فوريقهم من تزخونو كابتي أبقد لي زقبرو جيغاتات وي نتصورا خمسرتو خلو زنبرا جيغاتات كابت حتى تنتناس أي قبرو مني أجي متنتنا يو عن النسخان أب عدنا نايم الزراب مثل تفقيدنا كوفي لنا بس أنك نسوم تفتروا ويز لك هذا الغن سياسات فيهم قل تفتيرهم من تزغون نيرهم كوفي لنا تلفزيون تغفيت لنا غازيتات تغفيت لنا نايم الزراب منفس فتيرهم لنا كنسهم نتي أب سبعاتات أب سوساتات ولو أب سمانياتات زغبروا وجيغاقن أي من حفنا ين بتزفتروا ببها هلا زوم سبعات زياتهم مسرتاو بحالهم كاف شعبي استبقسوا إيه زغون خان شعبيا فتيرهم انا بخمزي زغلصو منالبات كالوت نحر كال الرأي اليوم كا لنا زي تاقام يقولوا ندجو اذا انت يمسيلك برادر زيهم ساكت وعل حدي زبلو انا وعل مالسي حدا وعل نيرو مس اساس سيب نتا وعل سقاب حجي تردي واز فيدلو جاست اساس لزغونه ترايا بازل رسون ندحر كاباوتيو كما خاسدتني اي زغون وي كايلم بهيوت مالتي ساعتها توعل انت اتلك انا فلتاني صحيت فلتانا تاتخونا زلاغن نري لنا مالت اجي كمزي فتحي امد اليوم تعشمي امد اليوم كتتصبابو ان شاء الله كتقناجو دين تقلس كتقناجو انت اللي كتقناجو يعني ارترا من تاي حغراوي حغر اكستاغيري للاونه تامسي قلمله قلندال كتقناجو تخدا ጉዳይና ይኮነን ኢሎም ድሕር ንሶም ዝኸተሞ ውዕል ነይሩዎም ግን ዝውዓሉ ተስተዋዓሉ ውዕል 11 ሰብ ዲዮም ኮይኖም 7 ሰብ ዲዮም ኮይኖም ብዘየገድስ እቲ ዝሓዝዎ ፍልስፍና ውዕል እቲ ዝደለይዎ ራእን ዕላማን ተልእኾን እቲ ዋላዮም ጽወን ነይሮም ካይማ ብ94 ገለመልታት ሳሓል ከም ሃገር እንታይ ዝበሃል ገለ ከም ነቐፋ ከም ገለታት ከም ሙታት እንዳበሉሲ ብስነ ስርዓትዮም ፕሮፓጋንዳ ይሰርሑሉ ነይሮም እጂ ሳክት ውዕላት ስነይሩዎም ውዕላት ካብቲ ውዕላት ዝጠሎም እዮም ሰው ነቶም መዋዕልቶም ወይ ከዓ ነቶም ብፀትና ዝብሎ ፈሊሞሞም ካልወላ ሓንቲ ይብሎም ብርዲድዮም ብዘይርዲድዮም ፈሊሞሞም እምበር ምስ ህዝቢ ኤርትራ ዘራኽብ ምስ ፍትሒ ዘራኽብ ኩነታት ገለገለ ወላ ሓንቲ እዩ ዘይብሉ ማለት እዩ መሰረቱ ማለት ኣብዚ ንሕና ንገብሮ ትካላዊ ውዕል ኣብዚ ናይ ስሙሃበኒ ብሩህ መፃ እንተሊና ኮይና ነቶም ውዕል ዝገበርና ሰባት እዩ ዝምልካ ንዓኻይ ምልከተካኒ ኣባል ተዘይኮንካ ማንም ሰብ ካን እናቱ ውዕል ኣለዎ ማለት እንታይ ውዕል ኣሎ ትፈልጥን ሓሳብ ስለዚ ምልከትና ሓላፍነት ወስደሉ መንገዲ የለ ከምዚ ሓበራዊ ጌርካት ክሳይ ንግበር ንሸኩም ትብለሉ ኩነታት ክፍጠር ኣይክእልኒ ማለት ስለዚኦም እንታ ኮይኖም ዘይድሓኑ ትብል ንዓ መልሰ ደስ ብላ ዓርኪ ወፅኦም ውዕል ከማንድ ኣላ ሕጂ ታዲ ምሽልካ ኣነ እውን ከዋላይ ሲያስ ንምንታይ እምበር ግዳጅ ዘይኮነ ንበል ስጋብ ሕጂ ንምንታይ ንስሎ ንሶም ዘየለው በቃ እነሱ ተረዲኣቶላ እታ ውዕል በቃ ከምዚ ንቅድሚት ጥራኪድ እንተተባሂልካ ሲ ኣሪኹም ኣለኹም ዛ ስኩሪት ጌም ገለ ትበሃል ትወሃበካ ታፆታ ከባ ወፃእ እንድሕር ምንቅስቃስ ጌርካ ጠቅ ከመይ ተውዕሎም ولا حركه ህዝብ እንታይ ዲልዎም ነንሕዶም ፋሎት እኮ ኢሎም ሕጂ ተዓንተ ወይ ብላ ዝነበርና ወላ ኣማኒኤል ደጸልለና ዝነበረሲ በሐሳብ ማጆሪቲ ፈጢሮም
እቲ ሓሳብ ከዓ ንዕኦም ይቕበልዕ ዝኽእል ምክንያቱ ኣብቲ ሓሳብ እቲ ማጆሪቲ ናይ ማሕበረሰብ ከበሳን ትግርኛን ዝብሉና ሕጂ ክርዳእና ክእል ይኸውን እዩ በዚ ናይ G15 ሓውና ዘምፀውን ምክንያቱ G15 ዝሓተትዎ ኣካል ነቲ ሓሳብ እዩ እንታይ ኮይኑ እቲ ህዝቢ ዘይዓሰሎም ተልካኒ ብሓሳብ